Nice one. Okay. سلام كلكم بمن قد فيسبوك قلنا بزجازات كاتل نازل لهم كورات قدماتنا يتمدب كدمي نافتم كاندي حيزو مزلو متحلافي عن تحاوري تاقبكم اتجازا منالبات مس بزحت ساتف تقمل يخيليو جنكا بمنجدي فيسبوك تكاتاتل نازل لهم لك كانتم وش تجازا لهم زخون يكون رئيتهم حتىهم نفس جازا خن محل فو سلزقنا نفسهم نفس جازا خمس لهم قصروا أمو نقعد عن مساقهم نقولنا اتمدب نبعد لو اتمدب خدفو إدمنا أو مخادي قويت أماي نسنيتنا نيتورك وكيل كاتب لونتلو بترفنا بداويت نام مودريتر محل الفنا thank you زبلو نقر انت اليوم جمريا كلكم مش كل أخبارات نقعد عن مساكم علامة نايستنيتنا نيتورك بحفشو بفلاي كان ايلومي ننحد عندنا challenge نمقبار من انتاي قبرن مقوصصار زعل ما يكونن تعلامة أتاب حبار زي نسرح أتاب حبار زي تسرح زبل حزبنا كمي غيرنا خنملسو لينا تبل كوينا ناب أخذت فكم حوي داويد moderate كقبريو is more than capable نفس وكفنا خانا بزاز والكواغتنا ناتوكورنا ننهبو ملسي أم كساس زي ساعاتو زي اوانو موددار زيادة زقبر كوين سمع قال كي آتنا نصبح قبل مجمّرنا زسرحنا نتوم تفلتو كم إلى متقامين ناتسكفكو تعمشات قبرنا داويتهم go ahead please غني اللي قلتم سلام نقول حواتنا حاتن لما عالت بزي بحاده تراخبنا كنزاتي فقادنيات مخانكم كما سقنا دلي بفلاي كانتهم كم تزاتيتي ويبانالستس تعدي مهم أبز غريبهم دلو حوات كما سقن أفقدوا لي بمغتصال زي كنت أنا زي العلوة زلو رئيستي إرتراوي حباراوي مريحنات نلوتين مفتار زغاربي أمراتتات نبغنزابي برقت بزوح دزارب نقرات اللوغن أبتي قدايا حباراوي مريحنات زملكت شنغاتو أتصل بابلنا نزارب اللو تغيلنا بزوح قدايات كان سالت نخلي نازل الأمنة دالني إذا قداي زي مالت مفتار ويكاني مترنا فاب تحتي حادة هاجر أو مريحنات كابز حجز لنا يوجزي نلعلي أزيو تدلعي زقبرو زلعي مثلاً كنا تهاجرنا كاب جزي ناب جزي ناب بزسان كره درجة عند ديبي خير مهلاو كنقرأكم زدلي النهاية مثلاً بفلا يابز جزي زي وتي تسعيرو دخيمو إنه بلوز نبرنا ناي إثيوبياويان مسفح فحتي حلناتات ناب كيح بحري قطو ناي متمات قداي لا تحدث مغادو بزو حساسك في شنغات اللو بتوساقي
نزي كونتات زي أزيه تهواس زغبرو ጉዳይ መሪሕነት ውሽጢ ይኹን ብደገ ኣብ ኣዝዩ ኣሰካፊ ኩነታት ምህላው እዩ ተወሳኺ ነዚ እቲ ኣብ ኤርትራ ዝመርሕ ዘሎ ኮት አንኮት ፕሬሲደንት ይኹን ወይስ ንዕኡ ዝድግፍ ውድብ ኣብ ጉዳይ ነፃነትና ልዕላውነትና ግዝኣታዊ ሓድነትና ኣብ ኣዝዩ ኣጠራጣሪ ወይ ከዓ ናብ ክሕደት ዝተኣገረ መርገፃት ካብ ዘርኢ ሓያል ስለ ዝኾነ ብርግፅ ነዚ ሕጂ ዘለናዮ ኩነታት ከመይ ንምክቶ ኣፀቢዕና ክንሓስበሉ ዘለና ጉዳይ እዩ ስለዚ እዚ ነልዕሎ ዘለና ሕቶ ነዚ ሕጂ ዘለናዮ ኩነታት ኣዝዩ ኣገዳሲ ምዃኑ ومسرتون نفس وقفنا حلفنا تسمعون نابزي ጉዳይ እዚ ኣተኪርና ክንሰርሕን ክሓተና እዩ ምናልባት ኣብዚ ቀሪቦም ዘለው ገለ 4 ዝተፈላለዩ ርእይቶታት ዝሓዘሉ እዮም ምናልባት ገለገለ ኣብዚ ዘይፀዋዕናዮም ክህሉ ይኽእሉ እዮም ግን እዚ ጉዳይ እዚ መጀመርታ እምበር ናይ መወዳእታ ኣይኮነን ኣብዚ ስዕብ ምናልባት ኣብዚ ዘየሳተፍናዮም ዝህሉ ከነሳትፎም ቁርባት ኢና ከም ስኒትና ኣብዚ ጉዳይ እዚ ንሕና ንዝተፈለየ ርእይቶ ናይ ምድጋፍ ንኻልእ ርእይቶታት ናይ ምቅዋም ሕልና የብልናን ከምቲ ሓወጎይቶም መጀመርታ ዝጠቐሶ እቲ ዘገድሰና ከመይ እንዳተቀራረብናን እንዳተሓዋወፍናን ናብዚ ናይ ሓባር መርሕነት ዕላማ ገፅና ንጓዓዝ እዩ ዋላ እኳ እቲ ናይ ሓባር መርሕነት ሕጂ ከም ቅፅበት ክፍፀም ይከኣል እዩ ዝብል ሕልምታት እንተዘይሃለወ ብውሕዱ ግን ኣብዚ ኣጋጢሙና ዘሎ ኩነታት እንታይ ክግበር ይከኣል ብፅቡቅ ዝበለ ኣገባብ ነዚ እውን ክንምልሶ ተኽእልና ገለ ነገር ከም ዝረጋገፅና ክንቆፅሮ ንኽእል ኢና ባህልቲና እሞ ነዚ ናይ ሎም መዓልቲ ዘተና ክሳተፉ ቀሪቦም ዘለው ሓው ገረዝጌር ተወልደ ካብ ሰልፊ ዲሞክራሲ ግን እቲ ዕድሜና ብውድባት ወይ ብካልእ መልክዕ ኣይኮነን በቲ ቀሪቡ ዘሎ ርእይቶታት መሰረት እዩ ስለዚ ገረዝጌር ኣብዚ ጉዳይ እዚ ከም ናይ ፖለቲካ ሓይልታት ብደረጃ ውድባት ክግበር ዝድለ ዘሎ ምጥርናፋት ዝምልከት እዩ ማለት እዩ ከምኡውን ምስኡ ሓዊ ዮሃንስ ኣስመላሽ ካብ ኢስሃቅ ከምኡውን ሓዊ እስማዒል ገባይታ ካብ ዲሞክራስያዊ ውድብ ዓፋር ቀይሕ ባሕሪ ኣለው ሓዊ ሕሩይ ባይሩ ካብ መንግስቲ ኣብ ስደት ሰልፊ ጉባኤ ኤርትራ ኣብዚ ግዜ እዚ ኣብ ሃገራዊ ባይቶ ዲሞክራስያዊ ለውጢ ዘሎ ውድብ እዩ ግን እቲ ኣብዚ ቀንዲ ኣገዲሱና ዘሎ እቲ ሰልፊ እቲ መንግስቲ ኣብ ስደት ዝብል ርእይቶ ምዃኑ ክረጋግፅ ዝደሊ ካልእ ካብ ግሎባል ይኣክል ሓው ገዛእ ሓጎስ ኣሎ ከም ኣቦ ወንበር ናይ ኤርትራዊ ልፍንቲ ንዴሞክራስያዊ ለውጢ እዚ እቲ ብግሎባል ይኣክል ዝተወስደ ተበግሶ እሞ ገና 11 ኣካላት ዝሳተፍኦ ዘለዋ ልፍንቲ እዩ ራብዓይ ብኣሳላጢት ኣካል ምቋም ሓደ ሃገራዊ ሓይሊ ኣብ ዝብል ዝንቀሳቀሱ ዘለዎ ኣሕዋት ወኪሉ ሓውና ሃብተ ገርጊስ ኣብርሃ ኣሎ ኣብዚ ስለዚ ብዝተኻእለ መጠን ናይ ኩሎም ርእይቶታት ክንርድኦ ክንፍትን ኢና ንዝህልወና ሕቶታት ንክምልሱልናን ክንሓቶም ኢና እቲ ቀንዲ ዘገድሰና ብሓቂ እቲ ዝቐርብ ዘሎ ርእይቶ ከሳርሐና ይኽእል ዶ ብፍላይ ኣብ ዘለናዮ ኩነታት መልሲ ድዩ ነቲ ክንገጥሞ ንደሊ ዘለና መኸተታት ከምኡውን ኣብ መንጎኡ ናይ ብሓቂ ድዩ ፍልልያት ኣሎ ወይስ ዘራኽቦ ነገራት ኣሎ ክተዓረቕ ዝኽእል ሸነኻት ኣለዎ ዶ
ግን ብፅቡብ ዝበለት እንታ ቀዲመ ዝጠቀስኮ ኣብዚ ሕጂ ዘሎ ኩነታት እንታይ ክንገብር ንኽእል እንታይ ክግበር ዝከኣል ነገር ኣሎ ናብዚ ኣተኲርና ክንዛረብ ኢና እሞ ንምጅማር ነፍሲ ወከፍኩም ኣብ ሕቶ ትምልስሉ ወይ ርእቶ ትህብሉ ግዜ ነፍስኩም ከተላልዩ ትኽእሉ ኢኹም ግን መብዛሕትኩም ቲንክ ንኩላትና ኣጋይሽ ኣይኮንኩምን ግን ናይ ሓደ ደቂቃ ግዜ ወሲድኩም ነፍስኩም ከተላልዩ ትኽእሉ ኢኹም ተቐዳመይቲ ተቀዳሞት 2 ሰዓት ኣብ ሕቶን መልስን ምስ ተዛተይቲ ከነጥፈአን ኢና ብድሕሪኡ ኣብ ክፉት ናይ ሕቶን መልስን ኩላትና ንሳተፈሉ ክንሰጋገር ኢና ኣብ መንጎ ክልቲኡ ሓፂር ናይ ዕረፍቲ ግዜ ክህልወና እዩ እዚ ብሩኽ መዓልቲ የውዕለና ንምጅማር ሎም ንጎ ምስ ተሰኣኹ ሓንቲ መግለፂ ርአ ነይረ ካብ ፖለቲካዊ ሓይልታት ኤርትራ ቁሩብ ተስፋ ዝህብ እዩ እሞ ኩላትና ኣብ ሓደ ደረጃ ናይ ሓበሬታ መታን ክንህልው ሃው ገረዝጌር ብዛዕባ እዚ ሎም መዓልቲ ዝወፀ መግለፂ ምቋም ላዕለዋይ መሰጋገሪ ኣካል ፖለቲካዊ ሓይልታት ኤርትራ ዝብል ቁሩብ ሕፅር ዝበለ መግለፂ ክትበና ናቱ ድሕረ ባይታውን ሕፅር ኣቢልካ ተሓበርካና ፅቡቅ ميوت الله ገረዝጌር نباين دحر خوينك بالكانير كداوي تندعيتي كونكشن كم جلاكسي كوين تتزارب وزنبركا مايكرويف قال ملته اللي عنيرو اي سمعك وانا حتى بالكان دحري حبيركاني كملسه خيلي لي قرب نيمان قصكا غرزغير نيمان قصكا قرب قرب نيمان اوكي ثانك يو well done اوكي نسمع شجركم الله دي نخد سمعني خما لا لا كابناتي تتصقم كوين السمع معني اوكي وال نوي عندي تزاريبين او خم الله ساعه كن حجي كنت خبغان دلات اصلك لوم رجو مستساخسي حدا اواج كبوليتيكا حالتات ارتراري انيره كان تحسوا مقام العلوي مساجر اكل بوليتيكا حالتات ارتراي زبل حجي بزعبو قرب ناس غزا حبريتا كتبو سوخا حدا درجانا حبريتا هلينا غلاتنا متان كنقصل كنقل ثانك يو تبع عندي اللي انت ارستي كم زغلت كام مساجر اكل ناي العلوي مساجر اكل بوليتيكا حالتات ارترات تحت زبيليا وتازلا من تعاللت يزيان دحريلنا ويتدحر بايت عن تاينتيلنا كم تخل خاتكم تفلطوا نفسهر برهان ولد جبريل بقوسو ناي بوليتيكا حالتات متخاب بجمرين يروعد مثلث عمت حيالي يوم جميرمو قنا موداتا 4 أكلات تريفهم نرم تم 4 أكلات كاني أبز حالة مسكرم جزاو مرحنة بوليتيكا مرحنة ناي حالتات إرترا كأواجي تباهيلو وابسندلنا مسكرم وانتانا بيبوني رابوسو معتبت 5 نبره كوينو جن أبتي سم ناي جزاوي بوليتيكا مرحنة زبل ترابعي أكل بقو مخنيات كوصل كم ذيك لابتوانتي حديرنا زغاتي إرتراوي ديمقراطيا هجراو بايتون الديمقراطيا ولو تمالتي سلزي في مردات كخيط سنيحو أمو داتا أب على 10 حدا نايز حجز لنا يخاء أب وشت بزلو سقمات كقصلو كم ذيك وانا نجزيو جن بحجر جزء كسعد كم زخيلن تسفى خمزلون حبيرو 3 أكلات جن تسامع له
ፖለቲካዊ መደብዕዮ ይኹን ናብ ሓደ ስፍሕ ዝበለ ፅላል ንምብፃሕ ኢሉ ዝጀመሮ ናይ ፖለቲካዊ ሓይልታት ክቕፅሎ ተላብዩ ማለት እዩ እዚ ሰለስተ ኣካላት ከዓኒ ሽግሮም ፈቲሖም ብሓንሳእ ዝኸድሉ መንገዲ ክርኢ ቢሉ ሕጂ ሓደ ካብቲ ከነቕልበሉ ወይ ከተቕልብሉ ወይ እውን ሰብ ክፈልጦ እንደልዮ ነገር እንታይ እዩ እቲ ላዕለዋይ መሰጋገሪ ፖለቲካዊ ሓይልታት ኤርትራ ዝብል ነዚ ኣብ ግምት ዘእተወ እዩ ታስም ተላዒላ ስለ ዝነበረት ብሕጂ ከዓ እዚ ኣካል እዚ ኣካል ኮይኑ ክቕፅል ስለንፅበዮ እቲ ስምና ቀይርናዮ ማለት እዩ እቲ ፖለቲካዊ ጊዜያዊ ፖለቲካዊ መሪሕነት ዝብል ዝነበረ ከምኡ ኢልና ክንቅፅል ንኽእል ነርና ክንስና ነዚ ናቶም ምምፃእን ምሳና ምሕዋስን ኣብ ግምት ብምእታው ላዕለዋይ መሰጋገሪ ኣካል ናይ ፖለቲካዊ ሓይልታት ኤርትራ ተባሂልና ክንፅዋዕ መሪፅና ማለት እዩ ሕጂ እንታይ ንምግባር እዩ ስለምንታይና ላዕለዋይ መሰጋገሪ ኣካል ንብሎ ዘለና እንተልና ናብ ዝሰፍሐ ምጥርናፋት ናብ ዝሰፍሐ ፅላል ክንሰጋገር ስለንደሊ እዩ መቆሚ ናይዚ ፅላል እዚ እንታይ እንተልና ብዙሕ ኣይኮነን ሓደ ስርዓት እዚ ኣብ ኤርትራ ዘሎ ገባት ስርዓት ስለ ዝኾነ ካብ ስሩ ተማሕዩ ክወድቕ ክእለ ኣለዎ ኣብ ቦትኡ ከዓ ዲሞክራሲያዊ ቀዋማዊ ስርዓት ክትከል ኣለዎ እዚኣት ሓንቲ መትከልያ ወይ ከም ክልተ ጌርና ከነቐምጠን ንኽእል ኢና እቲ ዝስዕብ እዚ ኣብዚ ዝጥርነፍ ኣካል ብልኡላውነት ፖለቲካዊ ውሳኔ ናይ ኤርትራዊ ፖለቲካዊ ሓይልታት ዝኣምን ብልኡላውነት ናይ ኤርትራ ዝኣምን ብሓድነት ናይ ህዝብን መሬትን ኤርትራ ዝኣምን ካልእ ብዙሕ ክስተያት የለን እዚአን ንተን ከጣራንፋና ይኽእላያን እንብለን ዝኾነ ይኹን ኤርትራዊ ፖለቲካዊ ሓይሊ ኣብዚአን ዝኣመን ምሳና ክፅምበር ምሳና ኣካል ኮይኑ ሓደ ሰፊሕ ፅላል ኣቂሙ ብስም ህዝቢ ኤርትራ ወኪሉ ንህዝቢ ኤርትራ ወኪሉ ክንቀሳቀስ ክበቅዕ ዝሓለነን ዝዓለመን እዩ ስለዚ ትሕሶ ናይታ ኣዋጅ እዚ እዩ እቲ መንፈስ ከነብሎን ዘለና እውን ንሱ እዩ እዚ ሎመዓልቲ ኣብዚ ዘምፃና እውን እቲ ንሕና ክንጠራነፈሉ እንደሊ መስከላት እዚ መሰረታዊ ውሕድን መሰረታውን ዝኾነ ነገር ምዃኑ ንምግላፅ የቐኒየለይ ከዓ እዚ ዕድል እዚ ዝሃብካኒ ኣሕዋት እስማዒልን ዮሃንስ ኣስመላሽን ኣለው እዚ ኣካላት ናይዚ ላዕለዋይ ፖለቲካዊ ክስታያት እዮም ኣነ ከም ናቱ ኣቦ ወንበር ኮይነ ከገልግል ተሓርየ ኣለኹ ብዚ እዋን እዚ ሓዊ ዮሃንስ ኣስመላሽ ናይ ወፃኢ ዝምድናታት ሓላፊ እዩ ሓዊ እስማዒል ገቤታ ድማ ናይ ዜና ሓላፊ እዩ ንእግረ መንገደይ ከም ምልላይ ኣብቲ ዘለናዮ ክገልጽ ስለዚ ሳቶም ክምልኦ ዝደልይዎ ነገር እንተልዩ ዕድላት ክትቦም ሓትት ኣነ ወዲእ ኣለኹ ነዛ ኣዋጅ ትምልከት ዝያታ መበገሲ ይቐኒየለይ ጽቡቕ ከምቲ ዝበልካዮ ናብ ሓዊ እስማዒል ክንሰግር ንኽእል ኢና ኣብዚ ጉዳይ እዚ ተወሳኺ ትህቦ ሓበሬታ እንድሕር ኣልዩ ጽቡቕ ግን ብፍላይ እቲ መሰጋገሪ ኣቐዲሙ ግዝያዊ ዝብል ነገር ተጠቒሱ ነይሩ ሕጂ እውን መሰጋገሪ መፅኡ ናብ ምንታይ ከተሰጋግሩ ናኹም ትደልዩ ዘለኹም ብኣቑርብ ዝያዳ ተብራህ ከለና ጽቡቕ مرحبا مساء الخير بالسؤال موجه لي ولا؟ تقريني على حندقة؟ بتكلم بالعربي كلنا حدين اسماعيل كسله شجر يلن انا جدا يكون لا كله من تايم السجاري كسله دحني اوكي يا سيد الرئيس واصل جريس جهير واصل لا جريس جهير ودي وكان كات وسقلو نجار نحر عليك نعاق عبد البقال له شكرا أول مساء الخير
الحمد لله على لقائكم الجميل هذا، وشكرا للدعوة، ولو إنه الدعوة ما أعتقد أنا وصلتنا بطريقة يعني المعتادة. ففي كل الأحوال نحن الآن كنا مشغولين في تنظيم نفسنا وتنظيم المظلة اللي عملناها ويدوب أعلنا عنها اليوم. وفي كل الأحوال التلاقي مع الإخوان، مع رفقاء النضال، دائما يكون هو جميل، حتى ولو ما نكون مستعدين، لكن أنا موجود معاكم. الصوت موجود. شكرا. في كل الأحوال ما عندي إضافات في كلام أستاذ جريس جهير، المناضل لجريس جهير. والفترة الانتقالية أو المؤقتة أو أسامي كثيرة هي، لكن الفترة الانتقالية فترة المؤقتة تكون لحاجة محددة لسنة أو لكم فترة محددة تكون مؤقتة هي، مع إنه الحكومة الإريترية الآن شايفينها حكومة مؤقتة 32 سنة، لكن الفترة الانتقالية تنتقل من حالة الركود، يعني القصد منها من حالة الركود، من حالة عدم الثقة البينية، ومن حالة اللي عايشينها كإريتريين في كمعارضة كقوة سياسية إلى حالة أفضل. فترة انتقالية هي تنتقل من حالة إلى حالة أفضل. المقصود هو هذا، لكن ما بدخل في التفاصيل كثيرة. وأتمنى أنه نأتيكم في وقت آخر ونوضح فيها برنامجنا أكثر ومواقفنا أكثر، ونناقش مع أخواننا سبل التعاون وإيجاد مظلة أو جسم يجمعنا جميعا بشكل أفضل. لكن ما أعتقد نحن اليوم مستعدين أو جاهزين لنقاش هذا الموضوع، وشكرا. اسماعيل فيديو اندحر لك صبغ فيديو تقبر بالترجم بسبب جرما الذي جرما الله أنا ياسين حوي أنت زحجزني زحشة مخونا أنت زي كنا درجوس كوسك بالله. ياسين حوي من أفضل والله. اوكي نلوم راح كساجمي. ثانك يو. معلش اوكي. اوكي مجمريا شمي ياسين عثماني بحال نبار أبال EPDPA نبار تقماتي كثمات فرنتو ونيا مالتي زي حاو اسماعيل جبيتا قبل سنها أنا كابتن حاسبو مالتي مجمريا سلام إلو مالتي كمي تنتيو كمي توعلو كمي لهم تعينو في مالتي إذا خلاي زي كابسنيتنا زغربة ساوعيت ولا بوغ أكوا عين ركوبو جن كم ساوعيت مثلا صبغيو نزلومي كفيتكم ما زلهم مدرح كاني بتعمي يمسجني بالمالتيو كاله أبتنت بي أتيو تي مساجري زي ناي بوليتيكا حيل كان مريحنت مساجري مدرح تي مساجري مدرح أبقى عمان نوح جزية بسنها خو مهانو مكان نعون من كسغاس نعو حديث تنفاس نمهاب نكايد أنا إحنا ينايبل مالتيو كاله كابزن العلي صبغ غيرنا كنت انتنن نتخن كده أنا إحنا تجنا لنا متكلات تي كن كده إحنا بوزو بملو بزرزر نخان برهن لومي كابزي حيزنا زلنا أجندة قرب كعلينا يخيل بتوسع هون ملو بملو سدالينا حيكونان مسينا نزحتو تعزنون لاس سلازي كال عدلن عقاتا من تدعات خفيتو أبو بزيادة بزرزر كل نقرات كنقبرو كنبرو نخيل بسترفة جانا نسلاسلو أماماتين سرحاتين سلازلو أبقى على جزء كتا مجاري شانت بزبالة حاو قرز جير تولده
نزقربه بملؤ يستمع عليه يعتزبله أب كله خا يرعني يدو مالتي I think زين أنت بتاعت بديله Thank you ياسين. شكرا جزيلا، فعلا هي كده. اوكي ያው ዮሐንስ አስመላሽ ይሆናል መስለኒ ኣብ ጉዳይ እዚ ወገንካ ትሪዮ ዘይተሓበረ ነገር ተልዩ ወይ ተወሳኺ ነገር ክትሕብር ዕድል ክህበካ يغني لي حداويت سلام كلهم تساتفتي أبزا مجرش حديد كان بركان حاو قبيتا أبتا مجلس بس حدكم انتو خوينا وي كتريوان لليهم أبتانا مجرش باراغراف انتهي أتبل لعلواي مساقر أكال بوليتيكا حالتات إيرترا مجمر تنبر ناي مودعتا يكونن يقداس مستوى كالو تعال استحالتات تشاريحو أدمع إسرح كسرح عمري ديكتاتورياو سرعتها محصار جبوتن لولوين سرح كسرح مخانو كم كان دعمامو غيرو تبقيسلو اياتبل سلازي تغن الساقرون دل زلنا نقر نازي جميرنا يزلنا كلهم أبزن حاو لقرز جهر عيسوان زنباري كان علاماتنا اللي مخسي انت خيلكا كاميرا قد اقبر أو أي كفتكو عندي أبتن حاوي جرز جرج عيسوان زنبرة مسرة علاماتها تلنا عميتنا بإمنتنا خا كلن ويدارجا كلن ودبات السامع عليا يلنا نأمنن سرعة تقدف مقلايك وأماون ديمقراطية وسرعة متكال حدنا تزبنا مرقات نصانة الأولوياتنا هاجرنا معقاب مثل حزبنا محاسن محلاون زبلا نتبتات عبزيان مسرت زجبرة دسف حصلال إن خن مسرت تبوغسون وسد سلزلنا نابز قصنا نساغر كم زلنا زملا ختمو نابي تاسمسي مساغر تبل نجر نمنتاي تمريصات تبل نجر عبز مسرت زجبرة يو إيلان تحصركو حجي أهلني غني لي اوكي ጽቡቕ ተስፋ ንገብር ሃገራዊ ባይቶን ዴሞክራሲያዊ ለውጢ እቲ ጠቂስኩሞ ዘለኹም ነገራት ኣብኡ ቀልጢፉ ሰጊሩ ኣብዚ ጉዳይ እዚ ክፅምበር ከምኡውን እቲ ዘሎ ናይ ምስፍሑ ድልየት بقبو تسريح له ابتدي الله خبصح قال اقدم ابيلو مزي قداي استاساسر بجلوبالي اكل استوسد تبقسون جلوبالي اكل نخلو ناي ارترا ناي فتحي ناي مقلاس اكلات زعدمين يروغن كمتي استبقسلو كوات زي كونه غانا 11 أكالات ساتفو زلوا إرتراوي الفنتين ديمقراطيا ولوطي عبتعتزب متخخاب يغطل له بزعبازي قرب عمنتاي كونتات كم زلوت من قصاص نابي يقصو خيد كم لحسب حاو ገዛ ሓጎስ ቦመር ናይ ትልፍንቲ ኣብዝሎም ሳና ሓው ገዛኢ ኣባል ፍፃመ ኣካል ናይ ግሎባል ያክል ይውን በዚ ብዛዕባ እዚ ቁርብ ብዛዕባ ትልፍንቲ ሓበሬታት ተሃብካና ፅቡቅ ነይሩ الرأي يعني اللي حاول داويت اسمع له غدي هو تسمع الله راشي مجمريا نسنيكنا نيتورك نزي معدي زي زعدمكمنا نمسلم سمي غزا حبوس بحال كاب كتما بني في كندا ابا فصامتا كل عالم له مقصاص ياكل ابس وانز دما ني 11 محبراتن مقصاصاتن طرات زلو لفنتي ديمقراطيا إيرترا ولفنتي ديمقراطيا لوتي زبحال اقول لكم مالتي مجمريا أنا حق زرا بقول كيف كم زعينة أخيباتات كسات كله بتعم بزعي بسمعني نبي حكي يسمعني نقرأ له مالتي السخاء
بوخ جمر كمان دس بلاني بوزحات نحنا خمولات كلنا زوج يوم عدم زي تمارسكم أبزي أبزحات عليهم زي أقول لك زي تسمعني كرمينا أنا مبحر ساعات توليده كرمينا ونزوج صخم أبوتاتنا كالسي نوح من إرتراز خفلكم كسب جزء ما تخف زلهم أبوتاتنا ديتاتن فلايد ما يتقال لحنة إرتران ناكالو تدباتن زلهم خلوه كل جزء زي أب حزب إرترا وريد زلوا نحنا نفلت شجر كسب كل من تين نوح تاريخهم زلوا كل زبزخ إلى نمو معر يفرحان مالتي معر أنا لو تدليت كند من تاي أقداس مخاند ما يبقى حلي سلازم جمرة نخلهم كيباتكم نتعنان نكال سجمات كلكم أنصار السرعات زي حزبكم رهوا كتوردو لكم تتقالوا زلهم قالسكم كساجي تقولوا زلهم كيت حاللكم مخاولدو نفس على ساي ولدو بس أبزلوا وان نسخن جنا بوتاكم حاليهم تقالوا خريئكم كلكم بتعامل أبنة هويانكم مو لبا مسجاني قربلكم لعل كل صلاة ما متى زغلفكم عدكم عدبهم عدديكم تربص الأوان تحصر أبزقاي بعد زيت مرسلما يباوت ميتين صلاتين زي الحر مبال بعر نسيتنا ونيتورك نعدمت نايزين لما عندي زته مع زته عندنا بلبنا مسجن سناينا نبحالنا نسمع مع تيك خلنا دما تسمع نجبر لعلو كله إرتراويان تقالستي تساميدهم تحابيرهم كقالوا سوقهم زلهم لعلمان نمجزي دوميو بزح جزي بقاس تفتنا ويونس إتوون يعبين أسن تهلوه حجيجن نيب حقي تيزن بلس مدرخ هاجر نيب حقي بيت كل جزء فرحو بزباو خناتات نسيا بزباو خناتات كأخي تفأتن كلا حبراو قالسنا كن إرتراوان عبدكي تقالستي نافتحين ديمقراسي بحالة دمسي بحالة سلال كنا نحن بعاز كم دعنا مدرخات أبيض درس مقام المفوتين مجمرة كتزارب لك كتزتل لك كتسمع لك ضحك كتسمع مع متهم مالك بعركس على ملها من قصاصي أكل أبز بقى سولت حزو حدا كند زبر حال نجار انتلو كم متكلو كم كند متكلو جرون زحاز انتلو نايت سمدو مسري سمدو مسهاجراويان عيدتات سمدو مسبركي إلو نتوم قال سنسو أي جمرون كجمرون أي كلني قرمي أبوز حد تقالسون كقالسون صالحنا له مسؤول جمرو له دحرقون جمرو خبز كله خلي تغنى جن كلنا حدث ألاقي علمنا كلنا بهزبي وبهزباونا تتمرح هاجر دلي كم جابوا جرس جهد والو كلنا أنت تحبابنا تلاقينا أنت تسانينا تلاقينا عدنا في نعطي حزب من بعد صمدة تقول أنت عباي مسرح كل جزء يخلص على يري تمزم بلد ما كم زرع خمون بزح جزء اتناي صمدة مسرح نوع وان حرم قصال أبز وان زي حجراوي إرتراو لفنتين ديمقراطية ولا الزبل نعسف هذا ودبات انقصاصات نزلوا ترنافه جميرو له يصير جميرو له زي فنتزي زلوا مجمريا خبركم بعد منكم زلوا أباراتهم أبز كله سلزقولون تزيلون كفوتهم جبوا سلزقونه كزرزر أنت محبرات نسند ما ودب حادنة إرتراويان ودب حادنة إرتراويان فتحين تنسي حرب نياتات إرترا نقوة وسرعات سنة إرتراويان تكال مرمرين بوليسين استراتيجي إرترا ريبيس مسلات نصوفف سلاماوي مسجار إرترا فاست بإيرا إرتراويان ديمقراطي لوتي من قصاص نفتحي إرترا أبدياسبورا شماغل داق موهدت إرتراويان نايس عالم لها من قصاصي آكل كومدما إري فوكاس زبحال من قصاصات يوم أبز أوانزي استفلالي أبز صفتات كثيرة دما أبز استفلالي نا استراتيجي موتانن استفلالي سرح بمسرح دما جمع بزح سرحات يسالت له بتقند علامة قل أبتي
كيدي أب كل تتخفيلو تقدم كفلي ناي فيز 1 تبعيد زلو وين مجمرة معرف تبعيد زلو نخلو خفوت كوينو نتي ناي مذكر مرددا ويكا ميموراند اوف اندرستاندينج تمساسال خمس جي بناي بوليتيكال حتى إيرتراز مثل كم أول حانت لو تبزح اللي زي بلو حبرا وناي مزافة ناي MOU لنا نعوز عملنا ويونعو حافش مرد أزجبرة فوت كوينو بمسرد ما هواتنا يعرفوا كاست حاوسا من الله مالتي قالوا كأ نايس فندو مسرح تجميرو نتن عبد زي تساتفا ويتساتفا نزف إلى زبحالة بعابي كم زعابي نايزيد لفنتزي عمام تواهبو بنا من قصاص على ملاقاوي عقل كم حجي أو تساتف نزمو كونز نبورو نايكل فلسمدو أبالا زلو مستناي مع أخلاي مرحينات كوينوم نزم مسرح جميرو ملو تسفا نقبر كابز حاسر جيزيه مستفل عليه أبزي مسانا نزيل لو بالفنت نزيل لو من قصاصاتن ودباتن تاريخي نادما نزل سلال نخسفح مسكالو سلالات حبابيرنا دما زعابي سلال كنقبر دلواتينا مالتي سلازي تمسرح أبز ركبالو من البات أبز قال أيتيس كن كيت كلنا كم زز أمسلنا إلى ما أنت مدرخات كسفحن زيادة ده الحج غنابي أبزبل دما كلنا مرد أهلي زعابي سلال كهلو متان كهلونا متان نايز اللي فنتزي كند أمونتيو نعلم الحرم قصاصن ناي توم أبزال فنتزي نسافر زلوها كند أمام نخازي سلازي ناتنا سرح بعر نتن أبز أوان زي مسانا زي اللوا مستفعلي مقدم ما دسوا حزلو خمسة كن بلوت سنحنا مسؤول مقربن يهين تبعيلك أمنتين بمنتين نزي كلنا نسافر حزلنا هاي قاسي مدرخ نمعباين برخن تنزتن أب زحاشة ناي سلال ناي مسفح مسرح دمان في المسحيمه I think تعقلن مثلاً من البات بصوتين تلو قال يا بزخاء أبو قال أجاب زودكوا أبد داس نجا كل شيء لازم تعدل هو ميمارس يغني اللي هذا الكلام. thank you guys. الذي تي لفنتي غتصلالو لفنتي مسفحون تعرتات تامكياليو مسكالوت شناغات نايم زماد فتنتاتون كتصال خونيو thank you. أسئبن حاو هروي طلع عدل كوي بفلاي ناي منقصة بسدت قدامي وانا حاو هرويو نويح جزي استزاربولون استقالسولون قدايو ግን ሕፅር ኣቢልካ ብፍላይ ኣብዚ ሕጂ ዘለናዮ ኩነታት እቲ ኣድላይነት ወይ ከዓ ሬሌቫንስ ናይዚ ኣረኣእያ እዚ እንተሓበርካና ፅቡቅ ይብል ብዙሕ يغني لي. Thank you. أقدمي نفسنيتنا بحفشو متقاضلاي بسعي قويتهم عدامن أكابن كمون نبسعي داويت قبر مسكر أكايد أخيبان نخندشح يوهانس برهن سلامتاي يغرب. panel discussions لزخوني سرعة دنبن ناي panel discussion بمحلاو 15 دقيق من 24 قرب دقائق حلف بزبلة أقباب صحوف السنادئ أقدميكم قريبا لكم زدما من 24 قدمي يستزاربوا بصحوفا يتزاربون كونو خلو قنت يتوم وصلوهم دقائق جن كابتي بصحيتين العلي مخانوم كتجنزب اللي بصاي داويت قبر مسكر يمحسنك بعد حجي صحفي كان ببين بيناي مقديو
حبراوي مريحنات زهنس معاسك زبل حتويو عب بصعي تقادلاي قويتهم زوسحني حبراوي مريحنات بخميه الناس كواهب الناس اللوار استي نظام الصعب رقاحتات يمت زحات بالدباتن سلفتاتن برقيساوي محبراتن كم زلو بعدين إذا استطاقصوا حيلتات دما بسدت كم زركبوا إذا حيلتات نتي أب هاجر إيرترا زركب سلطان بسلام يخون برمسي كوجدو استودبوا مخانومي نسنايلو ممشت ميت زامد رقاحي وتصال ساي نتبئيو حمراوي مريحنات مفتار تفتينو كساب لومي أي تعوتن نزا حقي كلها ناس لنجنزبو أبزيد اللي كتع مئنتان كين ستم مسقارو إيو زحيس يكون مبر أقراو اللي فنتي كلهم دلاين عقمن زلوم حيلتات ترنفو حدا مريحنات كفتر زبلت طموح زكالحو سلستانة مثات اللو نساتهم دما أزوم سعوهم قدامي لفنتاوي بوليتيكاون برقساون ترنافه كلاي منغستو سدد ثالثاي دما ريجيم تشينج زبلهم أبناي لهم ميتنا بزعبا ريجيم تشينج أيكي زتن إيو لفنتاوي ترنافه بوليتيكاوي حيلتات بلفنتي مزترنفو بسلامن ببوليتيكاون محبراون استمرو نتعوشت زركب حزب سراويتن بمنققح سرعات اسمراخ غيرن بديمقراطيا وسرعات كتكان تخيلو الله زبل تردو الله بغالاي شنخ كموتي لفنتاوي ترنافه بكل أقباب زبل مرقص سقومو الله بفنتاوي ترنافه زبل تروحو لعل 30 عامتات حكيمو ببايتوتات اون تفتنيو جناب قبري اي تترجمن بتوسخي لوتي كاوشتي انت تفسمو حدثتي سبب سلطان تقومت حيلتات منقستاو سلطان كشارخوهم اليوم ديمقراطيا وسرعات كتخلو اليوم زبلو حتوتات كل علو قبويو تمرسي سلطان أبيدهم كابكوني كم دلا يوم يزخون إتي برمسي وي بخلا قباب زبلو دما سراويت يبلومن بحج فترو دما صقم كقاطمومي تعدل مسمري حنت ويانا بإثيوبيا تسنقيقيو زوم حتوتات كاب تمكرو صنع فرون زبقوليوم إذا تمكرو تمليسو أي كالكالنيو يترفدو تمكرو صنع فرون تتراركب أمونغو حوحاتن تقامتي ودباتن زنبر بايتا قوادريقو زرلو نتقدماي بطرحو زستحششة تمكرو قصيرنا حجيقن زواسا أنا دا نقبر تما قوتي لفنتي بسلامن كومون تطابقتي بخلو أقبابن نتاوساني تحطو رود مابن مسغاقر منقستي مسنادائن انتاي هذا يتبر مرسي يلبلومن اتخم حلم ليتي مساقر منقست زبهالون ونتنيا سمو منقست بسدت كويو سلطان كاوشتي مزجبت ناوشتي مساقر منقستي وزتكبر كابانا زتلم نحلمي ليتي مساقر منقستي اوقيدنا ابتنا هاقرنا خابتفاس زدحين منقست بسدت بالبروغرام عليبنا نهاقرنا نعتر منقست بسدت قال أي منقدي بسدت يو كان داد لاينت منقست بسدت نسبي إرتراخ بطفقات مدحانيو هاقرنا خصاب لوم معلتي غوريلا ستيت إياه مرحتا دما غوريلا ليدرز يوم دولة إرترا بحجيوز تكر منقست بسدت مزنتو نهزب أركيبو دولان منقستن إرترا يقوم بزي ترتر أبدياسبورا زركب الزنا سفيح سلازخوني بمنقست بسدت مزترنف أب عالم شابو كم حقوا مراسي فلت
أقوموا ديمقراطيا مزخون دما كم انكو وكيل حزب إرترا نفسه خقرب يخيل منقست في سدت سلا إرتراويان سدتينياتات أب حبرات منقستاتن إي منقستاوي تكالاتن كتابة يخيل تراي زي كوني مزملكتهم هاجرات بمتحبار نوحزت إرتراوي سدت نمكتا فيديو قصاوة يخيل منقست في سدت نإرترا بزملكتو دردرات تواساي كون يخيل منقست في سدت نتأمنغو إرتران تقرأين تخصيتو زلو مرير كونات بايتا نسلام كمشاتي يخيليو منقست في سدت أوشتا هاجر نسراويتن هزباو من قسقاسن كبرابر يخيليو ديكتاتوراوي سرعات بهندبت مزودق كساب مرصا زكايد منقست في سدت هاجر يرقاقي أكايد منقست في سدت مساب إرترا كوبانياتات زوننو هاجرات كماياتو مسرع لهم مراحت منقست في سدت نزيقاتاتو من هاجرو من أب عالم لخاوي أبيات فردوخو كلو مسل اللو صخفتاتات إرتراويان أب سدت نرأي منقست في سدت كاب صخفتات بديسوم زنزقول له قال خابزوم صخفتاتات نزوم أب تحت تقريسوم زلو ريتوتاتي مسلو منقستات علن كفلتنا ديوم قال ولا حنت تخون تدقفنا هاجر اللادو أبيات الصحفات كنكفت فقدرنا ديوم حاجز جنزبن دبلوماسي يوفيرنا ديوم منقست خلو منقستي تكاديو زبلون اللو بسنكي وحزي سدت إرتراويانا موداتا زي بلو وشتاون دقاون كوينات هاجرات علم أبي إرترا منقست خمزي اللوس فرطو وترو بإرترا يقصعون يواساسنون منقست في سدت علم لخاوي تفلاقنتن حقاونتن زلبس نحنا إرتراوينا بزوريا منقست في سدت مسلطرنا فيه منقست في سدت علم لخاوي حقاونت زقونا صف ديمقراطيا أقباب استمرت مريحنت مسقوميو قدميو دا انتاي سلزخونا يحقاوا أفلتو زحتت مسرح منقست في سدت كابس انصحتات جميركا كساب تخلته اقرو الحق في ديجيتال تكنولوجي هي باتوي مسرت منقست في سدت بالديمقراطيا أقباب تقويمو بوليتيكاو تعذبتن وريات وكلتي ميديان وزا ثرفي نعين مسكرنت مزعدمو مو نتزقو منقستي بالديمقراطيين بقعات إتراويان المزمراح نزقت موم صقامات كبدهو يخولو أسرار منقست في سدت منقست في سدت كما يسرع نزيز بقعو اللونا ديوم إلهم زتارفو قبيسة تصفاتات كل انتبلو زي مقوهاي نقدميت مونصاف دا أمبر اتوم نهزبي بلفنتو الدبات كان عوت زبلو بزوم أفتحتي تتقيسهم زلو أقباتي يتكومو مونغونياتات سبونسرز أصالتي فاسيليتيترز سببركي ستيك هولدرز حيل عمام تاسك فورسز النابلو إتوم نمنقست في سدت سقموغن حزب إرترا وناني والكمزنتو سيلف امباورمنت يبلو بزو ما فتحتي تسعيهم زلو متكلاد ما يمرحو وننتي حزباوي حقاونت لجيت مسي حلافنت مزقبا إرتراويانا بسدت حقاو مريحنت بعدتاتن كتماتاتن ورداتاتن ورجاتاتن سلزقوهم بعلو قبائي خسنا يخيلي ديمقراطيا ومرصا منقستي أبسدت قدما يستقمتي مزقبا إرتراويان أبسدت أبداتا بيز خون دك عدتات أبناي بحتي قص مرمبي مزقوبو ببس أفعدو ما ورداتاتهم ورجاتاتهم يترنفو قلا يستقمتي إرترا بعدتاتن ورداتاتن ورجاتاتن زقومت هاجر سلزغونت سرعات مرصان حلافنت صاوعيت قبائي نهنست منقستي أبسدتن أبئيد مرحتي ورجاتاتن يودق فسيهات كاب عدوم انكتمون ورجعهم لما ورجعهم يمرسوا مزقبا مستمالي حزب إرترا أبداتا بيز بوليتيكو حيلكم مخانومتن منقستي أبسدت بمقام مسلو يرقاقس أبالنتن زيقنتن لما بولكاو تسيرا يرقاقس مرصا بقطتان والقصبات بر نودباتن سلفتاتن أيكونن
ውድባትን ሰልፍታትን በርጌሳዊ ማሕበራትን ናቶም ጉባኤታት ኣለዎም እንዲሁ መሰል ሕፁይነት ኣብ መንግስቲ ስደት ንኣባላት ባይቶን ይኣክልን ነፀላ ውድባትን በርጌሳዊ ማሕበራትን ማዕፆ ክፉት እዩ ኣውራ ንሃገር ኣድለይቲ ስለ ዝኾኑ ሽማግለ ወረጃታት ንጉዳያት 9 ወረጃታትን ወረዳታትን ዓድታትን ዝከታተል ሽማግለ እዚ ሽማግለ ንኩሎም ኣብ ሰነዳትና ሰፊሮም ዘለዉ መትከላት መሰረት ብምግባር ንስራሕ ሽማግለታትን ተመክሮን ክኢላታትን ክዕውት ይቃለስ ንኩሎም ወረጃታት ኤርትራ ኣብ ሰፊሕ ሃገራዊ ሓይሊ ቅይር ይቃለስ ኤርትራዊ ሃገርነት ኣብ ዘይግነት እምበር ኣብ ዘየሎ ብሄርነት ከምዘይ ምስረት የምህሩ መሬት ናይ ዓዲ እምበር ናይ ወረጃን መንግስትን ከምዘይኮነ የምህሩ ኣብ ታሪክ ኤርትራ ወረጃታት ኤርትራ መሰረት በዓለ ምሕዳራ ነበሩ ደንደሳቶም ድማ ብሕጊ እንዳባይ ሕለው ነበሩ ህዝቢ ኤርትራ ዝደሊ ወረጃታቱ ኣብ ንቡር ታሪኻዊ ቦታኦም ክምለሱ እዩ ሕማም ትካል ምኩራትን ክኢላታትን ምኩራት ድሮ ተወዲቦም ዝነጥፉ ባይቶታት ወረጃ ብዝመረፅዎም መራሕቲ ይካየዱ እቶም ገና ባይቶ ዘየቆሙ ወረጃታት ብሓገዝ ኣካየድቲ ማሕበረን ሽማግለ ወረጃን ይውደቡ ከም ቀዳማይ ስጉምትን ህልዊ ዓድታትን ባይቶታትን ወረጃታትን ኤርትራ ኣብ ስደት ኣብ ሓያል ህዝባዊ ወፍሪ ምቅያር እዩ ወረጃታት መታሕትን ከበሳን መሬቶም ስለዝተመንጠለን መሰረት መሰል ርእሰ ምሕደራን ስለዝተመንጠለን ንምቋም መንግስቲ ብስደት ኣትሪሮም ይቃለሱ ወረጃታት ኤርትራ 9 እዮም ክኢላታት እውን ኣድልዮም ሽማግለታት ክኢላታት ብዕላዊ ሃገራዊ ፀውዐት ይዕደሙ ኣካየድቲ ብኣባላቶም ይምረፁ ኣማኸርቲ ሽማግለታት እውን የድልዮም መራሕቲ ሰነ ምግባርን ሰነ ልቦናን ሕብረተሰብ ኤርትራ ናብ ትኽለት መንግስቲ ኤርትራ ኣብ ስደት መፍታሓዊ ግደ ኣለዎም ሃገርና ኣብ ሓደጋ ኣትዩ ስለ ዘሎ እዋን መላእ ህዝቢ ኤርትራ መንግስቲ ብስደት ክትከል በሰሉን ግዴት እዩ መንግስቲ ብስደት ምስ ቆወመ ኣብ ኤርትራ ውሽጢ ዝርከብ ህዝብና ከመቅፅበት ክትንስእ እዩ ኣብ ፖለቲካ ዓለም ድማ ከም ኣማራፂ መንግስቲ ኤርትራ ተፈላጥነት ክረክብ እዩ በብዓድታትናን ከተማታትናን ወረዳትናን ወረጃታትናን ብዴሞክራሲያዊ ኣገባብ ዝተመርፀ ባይቶ ምስ ነቕውም ኣብ ውሽጥን ወፃእን ዝርከብ ህዝብና ቅቡል ዝኾነ መንግስቲ ክተክል ይኽእል ኩሎም ፖለቲካውያን ውድባትን ሰልፍታትን ምንቅስቃሳትን ክሳዕ ውጥቀት ዲክታቶርነት ክቕፅሉ ንቡር እዩ ልፍንታዊ ፅላልን መንግስቲ ኣብ ስደትን ተወዳደርቲ ኣይኮኑን ተተኻኻእቲ እውን ኣይኮኑን እንታይ ደኣ ተኸታታትሊ ደኣምበር ልፍንቲ ኣብ መንግስቲ ስደት የምርሕ መንግስቲ ኤርትራ ኣብ ስደት ኣብ ታሕቲ ተዘርዚሮም ዘለዉ ዕላማታት ከተግብር ይዓይ ሓደ ብዴሞክራሲያዊ ኣገባብ ዝተመርፀ መሪሕነት የቕውም ሓደ ፖለቲካዊ ድምፂ ይውነን ሓደ ዲፕሎማሲያዊ መርበብ ይዝርግሕ ሓደ ሃገራዊ ግምጃ ይተክል ሓደ ስትራቴጂን ፖሊሲን ይሕዝዝ ህዝቢ ኤርትራን ውድባትን ንፕሮግራም መንግስቲ ስደት ሎሚ ብዝቕበሎ ኣብ ኣዝዩ ሓፂር እዋን ክተግበር ይኽእል እቲ ስራሕ ተሰናዲኡ ስለ ዝኾነ ዘለዓለማዊ ዝኽሪ ንስውኣት ብዙሕ የቐኒየለይ ብትዕግስቲ ፅን ኢልኩም ስለ ዝሰማዕኩምኒ Thank you. David, unmute yourself. Thank you, John. أغنى حوري أسفا قبر كلهم تساتفتنا آخوانا منقسي أب سدت بهالكلو تاي مالت مخانو قرب تجنزيبهم كونو المقتصال هذا قرب فليز ولا رئيتو كاب السلاتيت أكل بالسم فلتو أحواتنا ويحاتنا تغرب هذا هاجرا حيلي أبتدا هذا هاجرا مريحنت نايم وام تبقى صوتات
ወሲዶም ኣብ ምንቅስቃስ ዝርከቡ ንዕኦም ወኪሉ ሓዊ ሃብተ ጊዮርጊስ ኣብርሃ ቁርብ መግለፂ ክህበና እዩ። يغني داوود أخوات خبركم أخوات أحات أنا اللي السنة تتأكل تايزي قوم من حسبه هجرة حيلي هجرة حيلي كاب سدات كاب زلنايو كاب بيتانا جمر بأمتو هجرة حيلي يوسلزي ناب هجرو وانت تأمتيو كاب زخزرات صنحة كاب كله غرعات برقص كاب في حوداوي زولو فليز ولا الرأي يزلنا كما يز زهجرا واحد يقوم فليز ولا الرأي لنا ونياتو مودبات مثل زلو ولا زي ناي سيفيك مثل دي يأكل مثل زلون كله زتودبان زخانة كلمة كزحزة أكلاتن زبالكتيو ولا عبا حاو حريون زغربو تماساساني زتودبة أكال يملكت سازتي وقنا زلو رأيا فليس قبرن بار داب كل زيقاتات بولك سلازة ملكتيو سلازي برقص تفل يتحازا تفل يقاوا اللو እቲ ኣገዳስነት ናይቲ ውልቀ ንምንታዩ ይለዓል ነይሩ ሕጋዊ መንነት ወይ ብቐሊል ቋንቋ ሌጂትማሲ ዝብል እውን ካብቲ ህዝቢ ስለ ዝመፅእ መሰረቱ ህዝቢ እዩ ዝተረፈ ካልእ ልዕላውነት ሕጋውነት ከስምዕ ዝኽእል ባይታ ኣይህልዎን ዝኾነ ፖለቲካዊ ሓይሊ ስለዚ እዚ መሰረት እዚ ብምግባር ንባዕሉ ንለውጢ ክበሃል ከለውን ለውጢ ካብቲ ዘሎ ስርዓት ኣፅናቲ ስርዓት እዚ ፍልይ ዝበለ ኣተሓሕዛ ኣለና ነዘን ውድባት ንሕና ንምልሶ ኣይኮነን ኣብዚ ንፁር ክኸውን ኣለዎ ተሳላጢት ኣካል ኣሳላጢት ጥራሕ እዘን ውድባትን ውልቀ ሰባትን ዜጋታት ስለዚ ኣብቲ ዝግበር ቃልሲ ዲሞክራሲያዊ ባህሪ እውን ካብቲ ህዝቢ እዩ ዝምንጩ ተወደባ ኣካላት ሲቪክ ይኹና ፖለቲካዊ ውድባት ወይ ፓርቲታት ከመይ ኤክሰርሳይዝ ይገብሮ እንተዘይኮይኑ ንባዕለን ካብአን ዝፍጠር ነገራት ኣይኮነን እቲ ህዝቢ ከገልግል ኢለን ብዝቅርቦ መደባት ዝመፅእ ነገራት እዩ ስለዚ ተቐንዲ ነጥቢ እዛ ዜጋ ትብል ነገር ምዃና ኣስሚረ ኩሉብ መእተዊ ንምልላይ ዘሳላጢት ኣካል ክብል ፍቅድለይ ሓውዳዊት የአሳላጢት አካል ካብ ዝፀንሐ ምምያጣት ብፍላይ ኣብ ክፉት ማድዘተ ልዕሊ 2 ዓመት ዝወሰደ ምምያጥ ነፃ ፍሉይ ክፉት ምያጣት እንታይ እዩ ንምንታይ ተገዳስነት ናይቲ ምይጣት እቲ ዝነበረ ሽግር ናይቲ ግዜ እዩ ኩላና ንርድኦ ሽግር ናብ ከምኡ ዲቁና ኣብ ዘረባ ኩዳ ሕጂ እውን ደንጊዮም እንዳተባሃለ ንሕና ንምልሶ ዝመስሎም ገለ ኣካላት ዘረባ በዚሑ ዝበሃል ነገር ኣሎ ሓቃቶም በዚሑ ክኸውን ይኽእል ስለዚ ካብቲ ዝርርብ ግን እንታይ እዩ ናብ ተግባር ዝልወጥ ነገር መደብ ንውሰድ ንሃገር ዝምልከት ንህዝብና ኣብዚ እውን ሂወቱ ዝብስደት ዘሎ ብፍላይ ዝመንእሰይ ዘሕልፎ ዘሎ
ሽግራት ክምለስ ዝኽእል ገለ ግደ ክነልዕል ኣለና ኣብ ስደት ዘለዎ ባይታና ክነተባብዕ ኣለና ካብ ዝብል ኣመት ናብ ተግባር ክልወጥ መሪፁ ብኡ መሰረት ንዑ ዝመስላ ካልኦት ኣካላት ዋላ ብሰፊዑ ክብል እንተኮይኑ ዋላ ዝባይታ ናይ መንግስቲ ብስደት ዝብል እውን ዘይረኣና ኣይኮንናን ብክልተ ወገን ነይሩ ካብዚ ብሓው ሓውና ዓብይ ሕሩይ ዘቕርቦ ዘሎ ብካልእ ደረጃ እውን ኣብ ኣሜሪካ ዝማእከሎም ዝለዓልዎ እሱን ክንርኢ ዘገደሰና ካልኦት እውን ንዓና ዝመስላ ካልኦት ኣካላት ብምርኣይ ዘሳላጢት ኣካል ኮይና ማለት ዘሳላጢት ኣካል ብሕዳር 2022 ቆይማ ዓመትን ዓመታ ዳርጋ ዓመታ ማለት እዩ ስለዚ ልክዕ ትክበሃል ዝፀንሐ እቲ ልኡላውነትን ግዝኣታዊ ሓድነት ኤርትራ መሰረት ብምግባር እቶም ኩለን ዝንቀሳቀሳ ፖለቲካ ውድባት ፓርቲታት ሲቪክ ትካላት ኩለን ኣብ ርእሲኡ ኩሉ ውልቀ ኤርትራዊ ዝሳተፎ ሓደ ሃገራዊ ሓይሊ ዝቆመሉ እሞ ብዘይጋ ደረጃ መሪዕነቱ ዝመርፅ መሪዕነት እዚ ነዚ ሕሩይ ዘልዕሎ ዘሎ መንግስቲ ብስደት ክመስል ዝኽእል ክኸውን ይኽእል ኣብ ደቂቕ ዝርዝራቱ ክንሪኦ ዝግባእ ነገራት እዩ ካብ ሕጂ ክሪኦ ከለኹ ካብ ኣብ ዘተውን ኣብ ገለ እዋናት ዝለዓልናዮ ክፅብር ከለኹ ዝጓነፅ ንኡስ ነገራት ኣለዎ መንግስቲ ክብደት ይህልዎ እሞ ካብቲ ክግበር ዝኽእል ንላዕሊ እቲ ክብደት ይሕግዝ ዶ ኣይሕግዝን ሶን ተቐባልነቱ እውን ብኡ ደረጃ ክርአ ዝኽእል ኮይኑ መንግስቲ ክበሃል ከሎስ ምምሕዳር ስለ ዘመልክት እውን ምምሕዳር ናይ ህዝቢ እውን እዩ ስለዚ ህዝቢ ንምምሕዳር ክበሃል ከሎስ ቁሩብ ዝተሓተ ደረጃ ሓደ መሪሕነት ፅላል ዝኾነ ክርአ ዝኽእል ንቅድሚት ብደቂቁ ዘይረኣናዮ ግን ክርአ ዘለዎ ከም ናይ ኩላና መደብ ምዃኑ ክሕብር ፈቱ ግን ዝተላዕለ ምዃኑ ስለዚ እቲ ብዜጋታታ ብነፃ ምርጫ ከም ውልቀ ሰባት ከም መትከል ናይ ዲሞክራሲያውነት እውን እቲ ምርጫ ነፃን ርትዓውን ክኸውን ኩሉ ስነዳኣት ዘድልዮ ኮይኑ እታ ቀንዲ መትከል ግን ሓደ ሰብ ሓደ ድምፂ ብዝብል ኣገባብ ነቲ ኩሉ ዜጋ ዝጥርንፍ እሞ ልኡላውነቱ ዘኽብር እቲ ሌጂቲማሲ ዝበሃል ዘሎ ክምልስ ዘኽእል ተቐባልነቱ ዕድል ዝህብ ነቲ ኤርትራዊ ዘይተወደበ ዘሎ እቲ ዓቕሚ ናይቲ ኤርትራዊ ዘይተወደበ ዘሎ ከለዓዕል ዝኽእል ናብ ተግባር ክልውጦ ዝኽእል ዋላ ብኣብነቱ እዚ ኣብዚ 2 ዓመታት ዝረኣናዮ ናይዞም መንእሰያት ምንቅስቃስ ከም ማዕበል ንገልፆ ዘለና ዘመስገቡ ዓወታት ክርአ ከሎ ወፃኢ ካብዘን ተወደባ ኣካላት ዝኸደኦ ጉዕዞ እዩ ዋላ ናተን ምርጫታት ናቶም ብልጫታት ክህልወን ከም ዝኽእል ንኣምን ቀፃልነቱ መታን ከረጋግፅ ሓቢረን ክሰርሓን ከምቲ እቶም መንእሰያት ዝፅበይዎን እውን ናይ ተመክሮ ክእለታተን ናይ ኣመራርሓ ክእለታተን ከበርክታ
ቦቱኡ ኮይኑ ብኡ ደረጃ እቲ ዝቀውም ኣመራርሓ ሃገራዊ ጥራሕ ዘይኮነ ልኡላውነቱ ዝኽበረን ቅቡል ክኸውን ዝኽእል እቲ ካልእ ስርርዕ ድሕሪኡ ዝመፅእ ጉዳይ እዩ። ስለዚ ሓደ ሰብ ሓደ ድምፂ ካብ ዝብል መረዳእታ እንደገና እውንቲ ናይ ኩሉ ኤርትራዊ ተሳትፎ ከረጋግፅ ዘኽእል ዝተሳትፎ እዚ ነቲ ማሕበራዊ ክፍልታት ከምኡውን ሕብረ ብሄራዊ ምኽንያታት ኣብ ፀብፃብ ብምእታው ህዝቡ ክጥርንፍ ዘለዎ ኣሰራርሓ ክረአ ከም ዘለዎ ብዝደቀቆም ክፅናዕ ከም ዘለዎ ዝረኣየት እያ እዛ ሰላጢት ኣካል እዚኣ ኣብዚ ክውንነት ናይ ኤርትራ እንታይ ብዙሕ እዚ ፖለቲካዊ ኣሰራርሓና ዝሳቀየሉ ነገር ዘንፀባርቕ ነገር ኣሎ። እንታይ እቲ ክልስ ሓሳብ ኣብቲ ዝተፃሕፈ ዝፀንሐ ናይ ካልእ ተመክሮ እንታይ እቲ ኣብ ውሽጢ ህዝብና ዘሎ ተመክሮ ዕሸሽ ዝብል ወይ ኣፍልጦውን ወይ ተገዳስነት ዝጎደሎ ድዩ ተገዳስነት እኳ ክብል ናተይ ቃል እዩ ኣይተሓዝለይ ነታ ኣካል ዘምልከት ኣይኮነን ብዝኾነ ነቲ ናህና ባይታ ዘዕግብ ኮይኑ ኣይረኸብናየን። ስለዚ ሕብረ ብሄራዊ ክበሃል ከሎ ብፍላይ ህዝቢ ደንከል ኣብዚ ደረጃ እዚ እቲ ናይ ዓፋር ህዝቢ ፀብፃብ ከተእቱ ከለካ ህዝቢ ኩናማ ፀብፃብ ክኣቱ ከሎ ኩሉ ሽግር ዘሎ ህዝቢ እንድዩ ክሳብ ሰብኣዊ መሰል እውን ተጋህሰሉ ዝርዝር ኩላህና ንርድኦ ስለ ዝኾነ ኩላህና እናሓልፎ ዘለና ብጃምላ ግን ፍሉይ ሽግራት ተደራራቢ ዝያዳ ዝሽገሩ ብሄራት ምህላዎም ኣብ ፀብፃብ ብምእታው እታ ክትቀውም መሪሕነት ክብቃዕ እንከሎ ክትቀውም ክብቃዕ እንከሎስ እዚ ፍትሓዊ ግድፈታት ወይ ኣወንታዊ ኣድልዎ ወይ ስጉምቲ እንደገና ናብቲ ልሙድ ቋንቋ ከኣቱ እዚ ፖዚቲቭ ዲስክሪሚኔሽን ዝበሃል ብምትእትታው ኣመራርሓ ሙሉእ ኤርትራዊ መልክዕ ክህልዎ ንሓድነት እውን ዝሕግዞ ሓቢሩ ክቃለስ ዝሕግዞ ነቲ ግዜ ዝጠልቦ ዘሎ ህፁፅነት ናይዚ ኩነታት ናይ ህዝቢ ኤርትራ ናብ ምፅናት ሃገሩ እውን ናብ ምድረ በዳ እንዳተለወጠት ካልእ ሽግራት ዘሎ ንክትምልስ መታን ሓድነቱ መሪሕነት ምጥራይ ጥራሕ ትርጉም ዘይክህልዎ ይኽእል። መሪሕነት እንድሕር ናይ ህዝቡ ሽግር ክምልስ ዘኽእሎ ቃንዛ ናይ ህዝቡ ክርኢ ዘኽእሎ ኩሉ ህይወት ናይቲ ህዝቡ ክርኢ ዘለዎ እዩ ዝብል እምነታት ኣሎ። ኩሉ ከልዕሎ ዝከኣል ኣይመስለኒ ሰነዳት ኣሎ። ሰላጢት ኣካል ክልተ ሰነዳት ርጊሓላ ሓደ ነዚ መስርሕ ዝምልከት እዩ። እቲ መጀመርያ ግን ሚዛን ገምጋም ዝወሰደትሉ እዩ። ስለዚ እቲ ሓሳብ እንድሕር ብርህቲ ኮይና ካብ ዜጋ ደረጃ እቲ ሌጂትማሲ መታን ቦታ ክረክብ ኣብ ዓለም ክትወፍር ከለካ እውን መንነትካ ብዘይሕትት ደረጃ ኣነ ሓላፍነት ወሲደ ዘብል ደረጃ ንክትዋሳእ እታ ትቀውም መሪሕነት ብርግፅ እዚ ጠቕሶ ፀንዓኹም ካልእ ዝርዝር ኣሎ ከይማላእ ዘለዎ እዩ። ዝተረፈ ካልእ ግን ቴክኒካዊ ጉዳያት እዩ። እንታይ እዩ ድሕርቲ ሓሳብ ቅብልቲ ኮይና ናይ ምዝገባን ምርጫን ኮሚቴ ወይ ሽማግለ ትኸውን
كم زي سنة داش ما قلز بال كم لمدنا يميدا تمكرونا بو درجة دحر تي ناي مزقبان مريتشان مسرع تغايدو قبايو حفشاوي كونفرنس كوني غير قدمنتون ببوبتو ناتا مزقبك متسي غير موداتو بهاجراو بأهجراو درجاتات تراجعيسو تي حقاوي زخنة حلفنا تكوس زخن أما راحة صحيح زبل ميزان الله نجزي بزن جو قبل فقد الله يسوى يعني له لو أن الله تقرقس بزعبا زناي نساسايت شماغلة تكايدو زلا نتفتات تي كاندي تحسو تاي مغانو تحبرنا مغالكا I think تدا بقبو ترديني تي بدرجة ودبات أبلنا هنبتحو فتن تتصنعنا نعبار مريحنة مغام ناب درجة ناي زيغا ناي مرادون بقبل كان مبتحون then at the same time كان ناتن ودبات زوجد كم ديكونه ناتاتن ساتفنات ناتاتن عقبة أبز قدايزي أدلاي مغانون تقيس كامسلاني سلادي قلقل شنغاتو مستيناي منقستي أبسدت ناب زيغا ناب عدي كورر كله ناتكم كا درجة زيغا وينو تساتفنات نايتن ودباتن كالوتنا شنغاتن زعدمي مثلاني لما قصال كورس كل زليتو تاتزي اندهراج سفيلنا له ناب حد علامة زغنعي خلاص زراربا كماي زناي تقاومو قالسي حوار مريهنة تركبي هجي نابز قداي إذا خنتي بزح كنت تعاركم صنعنا خلاتنا نفلطينا قلقلة تسفاز شنخات كن يلن مالتا يكونن دمتخا داوي تسمع اللي قرب عاو بلو أو قرب نفس مايك كم تسمع يلن كابو يا ناتكا يكون داوي تبع لها بوغنا كوي مثلا سبون سمعك لنا it shouldn't تتقام زلو أي مثلا بين تليو نقرني أنا صباح الله داويتم صباح زلنا مونيتر قبر الله أنا تبو كلاتنا ندلي زلنا شيء كمان بحنا حوار مرهنة بتسهيو أنا ولا استفلا على ريتو تاتمتون at least تي كنزن قاعزة بلنا كله تي فتنات نزع علامازن معوات كساب زخونة أب كن الناس تمركوسة هجراوي حلنا كساب زخونة كلاتنا أغلب خنبولون قبوا واقع خنبون خنردون أقداسيو أنا جن قرب كاب نفسه كفهم قال حتى تقرب في التنين نامنا بتوم بودبات درجة بلون كسر عز في التنزل الله حواتنا نخد كرسي كلاتنا خم ذكره خب درجة خب مرقاتنا نتعنت ويون قدمي غنبلون نخل جمرة مسرح هنديو كلاتنا نكم ذكروا إرتراوي كيدان وإرتراوي ديمقراطية كيدان زبال زقمنيرو بدهريون إرتراوي هاجراو بايتون ديمقراطية ولو تمتيو أجونا بحدش مدرخ نسا هاجر زلنا نمثل أنا أجي
ብፍላይ ካብቶም ኣብቲ ጉዳይ ኣክቲቭ ንክንቀሳቀሱ ዝፀንሑ ኣሕዋትና ምናልባት ስለምንታይ እቲ ክንበፅሖ ዘለና ብናይ ውድባት ዝምድና ኣቢልና ጥራይና ክንበፅሖ ንኽእል ካልእ መተካእታ የለን ዝብል እምነት ኣሎ ዶ እንድሕር ዝሪእዎ ካልእ መተካእታታት ኣልዩ እውን እንታይ ክሕብሩ ይኽእሉ ክሳብ ሕጂ ከጋጥመና ዝፀንሐ ሽግራት ከ ዋይ ስለምንታይ ኢና ናብ ቲም ደልዮ ዘለና ብዝምድና ናይዘን ውድባት እዚኣተን ኣቢልና ክንበፅሖ ዘይከኣልና መይቢ ኣብዚ ሓው ገረዝጌሄር ቁርብ ሓሳብ ክትበና ተኽእልካ ፅቡቅ ብመጀመርያ ክስታይ ዳርጋ ብሃንደበት ስለ ዘበልኩ ምስጋና እውን ኣቅረብኩልኩም ነዞም ኣሰናዳእቲ ዋላ ነዞም ተሳተፍቲ እውን ብግቡእ ሰላምታ ይሃብኩም ነዛ ዕድል እዚኣ ወሲደ ነዚ ዕድመ እዚ ኣቅሪብኩም በዚ ሰብ ተጋቢኡ ሓሳብ ንሓሳብ ክላወጥ ዕድል ዝኸፈትኩም ምስጋና ይብፅሐኩም ብቀዳምነት ከምኡውን ንኩሎም ኣሕዋት ኣብዚ ዝሳተፉ ዘለው ልባዊ ምስጋና የቅርብ ልቢ ዝትንክፍ ሓው ገዛኢ ዝተዛረቦ ስምዒቱን ዝደረኾን ከዓ ብልቢ የመስግኖ ከማኻ ይብዝሑልና ይብል እቲ ተመናኻዮ ከዓኒ ብፃዕርናን ብቃልስናን ከነረጋግፆ ተስፋ ይገብር ሕጂ ኣብዚ ተሓተ ዘለካ ሓው ዳዊት ከኣቱ ከምታ ሓው እስማዒል ገበይታ ዝበላ ብዕምቀት ክንካትዓሉን ክንኣትወሉን ከምዛ ዝረኣኹማ ትማሊ መዓልቲ እታ መሰጋገሪ ኣካል ትዛዋጅ ወፅያ ዘላ ወይ ጋዜጣዊ መግለፂ ዝያዳ ዝተዋሃደን ዝተፀምረን ሓሳባት የብልናን ማለት ዘይኮነሲ ንኩሉ ነዚ ኣካል ዝውክል ርእይቶ ሒዝካ ክትመፅእ ኩልካ ይህን ምሂን ተባሃልካሉን ብኩልካ ኮይኑ ክኸውን ስለ ዘለዎ بعمقات دحري من زنان حبراو مدب حزنا من زنان كخوني جن نزيز حسيت كحتى أنا كم جرز غير كم بعدها كم اللي سلوا زي كعلى يكونن معناته بخلتشان عشر بخلتان وعشر ثلاثة مثلني إتي أب كيدان زبلو دوات كم زنا برا سبعة عشرة انتهيت تسجمنا له ذكرنا على حدا خمسة ثلاثة له تقع شران حدا النتبتات زرزيرو نيرو تلزيتي سجمنا نفلتينا كنا بالمخيلنا سجم كان تفلت كها درجة فرقي فتحي معناته كبحث اللي بدحريو نعو نمفتح مخادي تلزي قدم تختلنا ناي قداتنا قد زي مسرع أبي هلخن كرحنتن بمنبار أبي مسرتاو زي كوني مثل لخاتن حد مثل من تلزقية الزنبري كابزيتات حجي وتسينا لنا تماهرنا لنا كذلك فرانا ولا زاني لومي جازيتا مجلس يناسا ابنت تكون تخيلك ادم نيرتز تخون في نتز ترخبسي بخندي بقالو تام بقلن تقصوت حدا عن عتاس ملس جنكم يكون ان حدثكا دخام ناس كام نراها ناسا مالا لاكا خميجركا حيبركا تخيلكا سلازي انا مثلا حجون بحق بلبي اندحري كنشرح له خينا ببعال بيتاوي قمتين تايو بزحات الدنواسة زلنا لو من دحر مرحنانتي قالسسي صباح نمرح مثلنا عدم ساعتنا إذا تحساس بازين دحر زي القسنا يا خاني ببهرياتي كابتي ملكاو سرعات أمسيلنا زل تحساس باز التسالي عيكونن نحنا نتسنى سنتيننا نحنا زبلناكم كعسومعنا بلو إذا الدنبي نايت فتحزك على زلو نسو سلز فعالتين نسو فتحك سلزبلي قدا زبركاتي أو أخلو حالات أخوينو خركب حسد ندحر أخوينو نايت حسد تبع قدلتنا نحلنا قدلتنا اللو مالتي سيزن تدعاني كابزيتات وسعي كوينا
ልብ ድማኒ ትለውጢ ስርዓት እዝን ህዝብና ይፅንሰሎ ክወዳቕ ኣለዎ ኣቦትኡ ድማኒ ቋማዊ ዲሞክራሲያዊ ስርዓት ክትከል ኣለዎ ዝብል እምነት ሒዝና ተበጊስና ክንገብሮሲ ዘይከኣል ኣይኮነን ከም ግቡእ ክንገብሮ ምተገበአ ግን ዘይብቕዓትና ዘርኢ ዘሎ ኣብቲ ቀደም ተኸተል ናይቲ ክንሰርዖ ዘለና ቀዳማይ ፀላኢ ድዩ ካልኣይ ፀላኢ ድዩ እንታይ ናቅድም ክንረጋግፅ ዘለና ብኸመይ ኣብቲ ምምራሕ ንባዕሉ ኸማን ናይ ግድን ድዩ ካባኻ ክኸውን እቲ ብቕዓት ዘለዎ ክእለት ዘለዎ ንቅድሚት ክመፀሉ ዝኽእል ክሳት ርኢኻ ክትውፈን ክትመርሕን ኣለካ ስለዚ ፀገማትና በዓል ቤታዊ ፀገማት ይበዝሕ ካብቲ ወድዓዊ ፀገማት ኣብኡ ንኸይንኸይድ ዘብለና ስለዛነ ነፍስና ክንምርምር ንግደደሉ እዋን ኢና ዘለና ባህላየ بخفيل ودي الله ثانك يو اوكي اسماعيل ويوهانس قرب ابجاناي ውድባት አቢልና ሓባር መሪሕነትና የምርጋፅ ጉዳይ ዘለዋ ሽግር ቁርብ ተወሳኺ ርእቶ እንድሕር ኣለኩም اوكي ما انا دخيت فيديو اون راي اوكي شي قرم يعني له بزحكا غير خيد ويو أنا كنت هدبل أب ودبات كسع زهلنا بتن ودبات كمس زخل فتح كم من الداي عد خلوع على يكوننا تي زد لي تمالز تجاجنا يو لو مخين دقمو كابلو مخاط راح بليسنا خن الرأي تخيلنا نفسنا ندحانا مخاط راح يو كوات زخل خوينو سمعني برقص اتي بدرجة ودبات كمت زخل مترنافات ويو ندا تترنفنا ندا تفنتحنا سلازم انا ابقلي تسفا زغرص له خناتات كغاطم كم زخل ردي قلكا وي كم زخبلو صناحكو نزحالف جيجاتات كيدا جمكا بحدش منفس ندا قصلكا مفتح من دايو ويكا غزا خوف مبالي كال زعجبني من قد انت دا حليها ما تشزله ودم حيل زعته ودم يكون سلا زعجبني طرح يزله عب كال زياده ها ودبين لعلها عجبني زخيل خناتات انت قاطيمني بو درجات زعجبني كخيده نالبات كل سبون كبو كجبر زخيل كوينو بسمعني مفتا أو جريتن كيفات صنح نجر ولكن بعبيز ولا درجة كترانفا ترى أنزل برا ودبات بدرجة كدان دحري بدرجة بايتو وكانت نبرة كبزخلتيو نلعلي كالو تاب كدان ناب بايتون زي نور أكلات نمت أرنا فومز فتنة تادو نيري نوح كده بتي نقول شع زقات منا ويببقوان زقات منا نقر نقدمت كخيد أي تغالن إزي نقول إحنا زمرنا يو نتما وشتي أبتي وشتي مترنافاتن مفتاحاتن دس أنا إحنا زيادة كازح منا أنتواني نتما مع اليوم زرقناون بقو درجة كحموم كم زخيل ردي ونياتو بقدها هاجرك ساعة استزارب ناس بهاجراو قدات زي شقرر زحمم زحسب زبالة بملؤو بمفنتحنا وي بزي معواتنا زيادة خسكفون كوجهن كم زغل فلوتيو قنت هنا تسفان قبر زقبانا بقى سباتنا دا تماهرنا نغيدنا لزغا تمالز قبرنا يو جيجاتات لو من خين دوغمو صبحنا خين دوغمو دا تتنقنا دا حركتنا عاوتك بس احنا خل كوين سمعني كال كنفولتو زلنا نجر تايو إذن ودبات يحمقا يصبقا
ውደባ ኣለወን ውደባ ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ ካብ ታሕቲ ክሳብ ዝላዕሊ ዝኸይድ ጦርኖፍ ኣካይድ ኣለወን ክፅኢቓ እንተደኣ ደልየን ንሰን እንተን ዝያዳ ፅኢቓ ስለዚ እቲ ብሓባር ኣብ ቁኑዕ ስራሕ ከተዋፍረን እንድሕር ኮንካ ከዓ ብዘለወን ስርዒታዊ ቅርፃታት ደሓን ስራሕ ክሰርሓ ዝኽእላ እውን ንሳተን እዩ ስለዚ ነዚአን ኢግኖር ጌርካ ነዚአን ኣብ ወጊንካ ክኸይድ ዝኽእል ሃገራዊ ጉዳይ ኣሎ ኢለ ኣይኣምንን ነዚአን ከየዋሰንካ ኣብቲ ዝፀንሐኦ ተሸኺለንኦ ዝፀንሓ ታኺላታት ከተውፅአን ክትመኽረን ክትምዕደን ክትሕግዘን ብምግባር ጥራሕ ናብ ዝሓሸ ኩነታት ክንሰጋገር ንኽእል ኮይኑ ይስማዓኒ ስለዚ ካብ ዝሓለፈ ተመክሮታት ነዊሕ ዓመት ተመክሮታት ማለት እዩ ብዙሕ ዝተመኮርናዮ ነገራት ክህሉ ይኽእል ካብ ብዓወትና ብድኽመትናን ውድቀትናን ዝያዳ ከም እንመሃር እውን ስለንፈልጥ ካብ ዝሓለፈ ዓመታት ውድቀታትናን ፍሽለታትናን ሎሚ ዝያዳ ተማሂርና ኣለና ዝብል እምነት እዩ ዘለኒ ስለዚ ከዓ ዝሓሸ ጉዕዞና ዝበለፀን ልሙፅን ክኸውን ተስፋ ይድገብር ስለዚ እዚ ብውድባት ተጀሚሩ ዘሎ ምጥርናፋት በብእዋኑ እንዳሓየለ ክኸይድ ከም ዝኽእል እዩ እቲ ተስፋይ ስለዚ ኢኻ ትፅዕረሉ ዘለኹ ወዲ ኣለኹ اسماعيل مرحبا يا كنت تقصقواني درجة عزة كنا عزب مالت كنا مهاركة بحواتنا كزت ينبر أنا حجي بدرجة ودب دي كزارب ويها درجة المسجاجري مخانو وربطي تحاوشاتني سلزالله سو اتي كستايك جبريه كم تعذابا هي قصدي لي ثانك يو alright اسماعيل thank you well ስለዚ እዚ ናይ ውድባት ክሰርሕ እዩ ብልና ክንቅፅል ኢና እዩ ትርኢትታት መስለኒ ምናልባት እቲ መስርሕ ክሳብ ሕጂ ናብቲ እንደልዮ ክብፅሓና ስለ ዘይከኣለ እቲ ዘይዕግበታት ኣሎ ግን ኣደየንድ ብዘይ ውደባ ክንከይድ ከም ዘይንኽእል ኩላትና ይርዳእና እዩ ግን እተን ውድባት ቁሩብ እቲ ክስከምኦ ዘለዋ ታሪኻዊ ሓላፍነት ቁሩብ ክብደት ዘለዎ ገባብ ክስከምኦን ነቲ መስርሕ ቁሩብ ከቃላጥፍኦን ካብ ዘለና ድልየት ዝለዓል እዩ ግሎባል ይኣክል ናብ ገዛኢ ክኸይድ I think እቲ ናይ ግሎባል ይኣክል ክብገስ ከሎ ንኩላትና ዝተሳተፍናሉ ኣኼባ ተፀዊዑ ነይሩ ብዙሕ ተስፋታት ነይሩና ግን ብዝተፈላለየ ምክንያት ብዙሓት ካብተን እንዲ ውድባት እየን ዝበሃላ ኣይቀፀላን እተን 11 ግን ይቕፅላ ኣለዋ ከምቲ ዓቶ ወይ ገዛኢ ዝሓብረና እንተዘይተጋግየ ከምዚ እቲ ጉዕዞ ዝመፅእ 6 ወርሒ ክቕፅል ብድሕሪኡ ግን ሚዛን ክግበረሉ እሞ ብፍላይ ብወገን ፖለቲካዊ ሓይልታት ዝርአ ምዕብልናታት ክግበር ዝኽእል መማዕረራይ እንተልዩ ክንርኢና ዝብል ነገር ነይሩ ኣነ እውን ባዕለይ ኣብኡ ዝሳተፍ ስለ ዝነበርኩ እቲ ግዜ እቲ ብዛዕባ እዚ ዝገበርኩሞ ነገር እንተልዩ ቁሩብ ትሕብረና هراي يغني لنا عندنا نزعت نزم زعكنا كم زبالنا زناي تصم ده مسرح كل جزء كفوتيو تناتنا نمجمرة تسفاد نبرة نتهاجر على حيلك مسرت بوزح سعارة هذا اللي تقبله مو ولا تي نحناكو تدلون نتناخم على ملغام أساسي أكل كم جمرة ياون نسوق تنبرة مسكالو تلطيفك تسانيت كات حوالي كم مسرح تنبرة جن እቲ ውድዓዊ ኩነታት ናይቲ ብፍላይ ብናይ ሃገራዊ ባይቶ ዝነበረ ናይ ፖለቲካዊ ሓይልታት ኤርትራ ዝነበረ ግን ነቲ ዝነበሮም ኣካይዳን ኣተሓሕዛን እንዳኽበርና ክንከይድ ፀኒሕና ኢና ነዊሕ እውን ፀኒሕና ኢና
ስለዚህ ኣብ መጨረሻ ድማ ኣብ ገለ ክንበፅሕ ስለ ዝነበረና እሞ ኣትሊስት ክስርሓና ዝኽእል ዝኾነ ሓደ ልፍንቲ ንበሎ ፅላል ንበሎ ወይ እውን ኣብ ስራሕ ተመርኮሰ ፅምዶ ንብሎ ነገር እንታይ ዓይነት መካኒዝም ክህሉ ከም ዝኽእል ኣብ መጨረሻ ክንዘትን ከለና ምናልባት ከምቲ ዝሓሰብናዮ ዘይኮነሲ ከምቲ ዝፀንሓና እዚ ማለት ከዓ ነቲ ናይ ውሽጣዊ ኩነታቶም ናቶም ብዝብል ብከምኡ ተረኣናይ ይምረፅ ዝብል ክቕፅሉ ፈቃደኛታት ኣይኮኑን ንሕና እውን ነዚ ነኽብሮ ኢና እንተኾነ ግን እቲ ዘተን እቲ ድሕሪ ሕጂ እውን ከመይ ጌርና ክንሰርሕ ከም ንኽእልን ነቲ መድረክ ኩሉ ግዜ ከነቀላጥፎ ድልዋት ምንባርና ሓቢርና ኢና ቀፂልና ማለት እዩ ከም ልፍንቲ ስለዚ በዚ ልፍንቲ ኣብ ንገብረሉ እዋን ኩሉ ግዜ ከምቲ ናይ ፅምዶ ዝበሃል ናይ ብሓቂ ህዝባዊ ምንቅስቃስ ይኣክል ክጅምር ከሎሲ ይኣክል ንምፍልላይ ተባሂሉ ይኣክል ንውድበይ ውድብካ ይኣክል መገደይ መገድኻ ተባሂሉ ዝቆመ ስለ ዝኾነ ንዕኡ ነቲ ዝቆምናሉ ዕላማ ከዓ ከነተግብር ኢልና ዝቆምና ህዝባዊ ምንቅስቃስ ስለ ዝኾንና እዚ ናይ ፅምዶ ዝበሃል ኣዝዩ ብጣዕሚ ብጣዕሚ ብከቢድ ነቲ መጀመርያ ዕላማ ናይ ይኣክል ተባሂሉ ተራእዩ ነዚ ዘግበረና ትቐንዲ ምክንያት ከዓ ንፈልጦ ኢና ተቃለስቲ ኣብ ደገ ዘለና ተቃለስቲ ብዙሕ ከሲርና ኢና ንሕና ጥራይ ዘይከሰርና ንህዝብና ከዓ ከሲርና ኢና ንኢሳያስ ከምዚ ገይሩ ነዛ ሃገር እዚኣ ነዚ ክቡር ህዝቢ እዚ ኣብዚ ደረጃ እዚ ንምብፃሕ ኣብ ተራ ንክፃወት መድረክ ከም ዝፈጠርናሉ ተሓትት ምዃንና ኣሚንና ኢና ሓደ ዝዕምፅ ንምንታይ ተዕምፅ ኣይትብሎን ኢኻ እቲ ዝዕመፅ እዩ ከኣልዮ ዘለዎ ናይ ሓደ ምልካዊ ስርዓት ኣብ ሓደ ምልካዊ ስርዓት ዝመሓደር ህዝቢ ወይ ከዓ ድስቡጣዊ ስርዓት ቶታሊታርያን ስርዓት ከም ናይ ኤርትራ ማለት እዩ ተስፍኡ ካብቲ ተቃዋሚ ጥራይ ካብ ካልእ ወልሓት ተስፋ እዩ ካብ ማሕበረሰብ ዓለም ኣይኮነን ካብ ጎራቦት ሃገራት ኣይኮነን ካብቲ ህዝቢ እውን ኣይኮነን ህዝቢ ተወፂኡ ዘሎ ካብቲ ክቃለስ ዝብል ኣካል ካብቲ ተቃዋሚ ካብቲ ኦፖዚሽን ዝበሃል እዩ ተስፋ ካልእ ወልሓንቲ ተስፋ ከምዘይብሉ ክንፈልጥ ኣለና እዚኣ ከዓ ኣብቲ ተቃዋሚ ውድባት ዘሎ ተቃዋምቲ ውድባት ምበሃል ወይ ከዓ ብሓፈሹ ደሌት ፍትሒ ንበሃል ህዝብና ካባና ይተስፋ እዚኣ ብዝግባእ ድሕሪ ተረዲእናያ ታሪካዊ ሓላፍነትና ኣብዚ እዋን እዚ ዝፀንሐን ከዓ ህዝብና ምድሓን ካብ ኣብ ዓለም ተራእዩ ዘይፈልጥ ኣብ ማንም ዓለም ክፍልታት ዓለም ተራእዩ ዘይፈልጥ ጨቋንን ኣፅናትን ስርዓት ናይ ምድሓን ሓላፍነት ከዓ ዝያዳ ሓደ ኖርማል ምልካዊ ተኮይኑ ኤጌን ተስፍኡ ካብ ምልካዊ ካብቲ ተቃዋሚ ካብ ሓደ ኣዝዩ ድስቡጣዊ ወይ ከዓ ኣዝዩ ጨካኒ ኣዝዩ ኣፅናቲ ተራእዩ ዘይፈልጥ ን32 ዓመት ዋላ ካብ መንግስቲ ካብ ዝቆም ማለት እዩ ቅድሚኡ ካብ ንፈልጦ ማለት እዩ ንስኹም ብዝያዳ ትፈልጥዎ ከም ከምዚ ዓይነት ጨካን ኣተሓሕዛ ዘለዎ ህዝብና ምድሓን ተስፍኡ ካባና እዩ ብዝብል ዝቆምና ስለ ዝኾንና ንሕና ከም ይኣክል ኮነ ከም ልፍንቲ ዕላማና ከመይ ገይሩ ስርዓት ሬጅም ቼንጅ ከመይ ገይሩ መፅእ እንተዘይኮይኑ ካልእ ወልሓንቲ ንምንቅስቃሳት ኣይኮነን ንልፍንቲ ይኮነን ንይኣክል ኣይትመርዓና ንቃልሲ ኢና ትመርዒና ቃልሲ ዕወት ዕላማና ደኣ እምበር ካልእ የብልና ስለዚ ነዚ ኮንሽስሊ ብውሽጥና ንሕዘይና ይኣክል ዋላ ጠፊኡ ልፍንቲ ክምስረት ልፍንቲ እውን ጠፊኡ ካብኡ ዝሓሸ ፅላል ተኮይኑ ክምስረት ድልዋት ኢና ምክንያቱ ናይ ስናይ ዝሃብካ ኣይኮነን እንታይ ሰሪሕካሉ እዩ ዘገድስ ማለት እዩ ስለዚ ብከምዚ ዓይነት ኣተሃና ነፃነት ተሓሳስባ ስለ ዘለና ወይ ብከምኡ ኢና ንኣምን ብከምኡ ዝብል መሪሕ ንምራሕ ኣተሓሳስባና ኣሰራርሓና ኣተሓዛና ናይዚ ናይ ፅምዶ ከምኡ ስለ ዝኾነ ኩሉ ግዜ እቲ ነትን ከይበልና ንላዕላውነት ናይ ኤርትራ ንዘኽብር ብህዝባውነት ንዝኣምን ምስ ኩሉ ተፃሚድና ክንሰርሕ ከም በዓል ብርኪ ተፃሚድና ክንሰርሕ ኣዝና ድልዋት ኮይና ፀኒሕና ኣለና ድማ ስለዚ ኣብዚ እዋን እዚ እውን ከምዚ ክንብሎ ዝፀናሕና ድልዋት ኢና ምዞም ዝበልካዮም ናይ ፖለቲካዊ ሓይልታት ኣብቲ ዘተታት ክንሳተፍ ፀኒሕና ኢና ከምኡ ድማ ዝዕላዊ ዝኾነ ሓበሬታታት እውን ይመፃልና እዩ
ኣብዚ ሓፀረ እዋን ድማ እቲ ናትና ናይ ፅምዶ ክፍሊ ዘሎ ብዝመርሖ ይኹን እቲ መሪሕነት ናይ ድፍንትል ብዝመርሖ ድማ ዘተታት ክንገብር ናይ ባሕቂ ዕቱብ ዝኾነ ዘተታት እንታይ እዩ ፌል ገይሩ እቲ እዋን እቲ ሕጂ ከንታይ ኢና ተማሂርናሉ ዘለና እሞ ንስማዊ ዘይኮነ እንሻላ ንስማዊ ሰብ ክሕጎሰልና ንገብር ኣለና ዘይኮነሲ ናይ ባሕቂ ትሕዝቶ ዘለዎ ተስርሐና ዝኽእል ናይ ፅላል መስርሕ ወይ ከዓ ናይ ሓበራዊ ናይ ቃልሲ ምክያድ ዕማም ክንዓምም ተዳሊና ኣለና ተስፋ ንገብር ከዓ እዚ ከም ዝኣመሰለ መድረክ እውን ነዚታት ንህዝብና ካብ ህዝብና ክንሰምዕ ንዘሎ ዘይፈለጥናዮ እንተሎ ናይ ፅምዶ ስራሓት ክንኸነለል እሞ ተወኪስናዮም ድማ ምስኦም እውን ተመሳሳሊ ዘተታትን ምዕባለታትን ክንገብር ድልዋት ስለዝኾንና ብጣዕሚ ነመስግኖ ኢና እዚ ከምዚ ዓይነት መኣዲ again ሕጂ እውን ካብ ቀንዲ ተገድስ ዘላ ብወገንና ንብል እቲ ካብ ዝሓለፈ ሕድገታት ካብ ሕጂ ከዓ ካብ ኢሳያስ ዝዓቢ ፀላኢ ኤርትራ ክህልዋ ስለዘይክእል ነስርዓት እዚ ዝኣመሰለ ፀላኢ ኣቕሚጥካ ኣብ ካልእ ነገራት ክዝትን ወይ ንካልእ ነገራት ከተቐድምን ግዜ ክትህብን ከተሳስን ናይ ብሓቂ ዝሕፍር ምዃኑ ኣሚንና ናይ ብሓቂ ንህዝብና ተስፋ ዝህብ ንዓና ከዓ ዝኾነ ዓድና ዘእትወና ቃልሲ ክንገብር ድልዋት ክንከውን ኩልና በብውሽጥና መብፅዓ ንእቶ ኩልና ናይ ታሪክ ተምሃሮ ኢና ናይ ታሪክ ተምሃራይ ከዓ ካብ ነፍሱ ንምሃሩ ዝዓብየ ነገር እሞ ሕጂ ከዓ ተስፋ ንገብር ልዕሊ ተስፋ ድማ ብሓቂ ክሰርሓሉ ኩልና ኣብዚኣ ዘለና እውን ኣብቲ ኣብዚ እዋን እዚኣ ዘሎ ናይ ቃልሲ መድረክ ክንጥቀመሉ ዕድል ጌርና ብርገድና ሓመዱ ዝበሃሉ ጀጋኑ ዝኾኑ መንእስያትናን ኣብ ከተምኡ እናተመስረቱ ንስርዓት ግደፍ የጓይዎ ኣለው ንህዝብና ንናይ ደንበ ፍትሒ ዓብ ፍናን ነዚ ጀልባታት ናይ ደንበ ፍትሒ ኣብ ቁርብ ዳርጋ ተዛንዩ ዝነበረ እውን ናብ ናይ ባሕሪ ናይ ቃልሲ ይመልስዎ ኣለው ኢልና ንኣምን እዚ ኣብ ዕድል ዝኸፍልዎ ዘሎ መስዋዕቲ ድማ ኣዝዩ ክቡር እዩ በዚ ኣጋጣሚ እዚ ድማ ክንቆም ንፈትን ኩልና በብወገንና እውን ንሕግዞም ዘለና ስለ ዝኾንና ነቶም ንሕግዞም ዝያዳ ክንሕግዞም ነቶም ብዝያዳ ክርድእዎም ዘለዎም ናይ ተቃወምቲ ውድማት ዘለዉ ድማ ቀሪቦም ክርድእዎም ተስፋ ንገብር ግን ኣዝዩ ተስፋ ዝህብ ህዝባዊ ምንቅስቃስ ናይ መንእስያት ኣለና ማለት እዩ እዚ ዲሰንትራላይዝድ ኮይኑ በብከተምኡ ዝኸይድ ዘሎ ከዓ እተን ውድባት ጥኑፋት ውድባት እሞ ብደረጃ ዓለም ይኹን ብደረጃ ዝተፈላለየ ናይ ውድባ ቅርፅታት ዘለዎም ከዓ ኣብ ጎኑ ኮይኑ እናሓገዝኦ ነቲ ንሶም ዝገብርዎ ዘለው ንሓደ ፀላኢ ዝኣመሰለ ከቢድ ናይ ጎስጓስን ናይ ግብራዊ ስራሕ ድማ ንሕና ብዝተፈላለየ መገዲ ብዲፕሎማስያዊ ይኹን ቁጠባዊ ይኹን ጎስጓሳዊ ይኹን ሜድያዊ ይኹን ሞራላዊ ሓገዛት እናሓገዝናዮም ክንከይድ ከለና ናይ ብሓቂ ህዝቢ ኤርትራ ንነዝመፀ ዕድላት ናይ ቃልሲ ይጥቀመሉ ከም ዘሎ የርኢ ማለት እዩ ስለዚ ኣብ ከምዚ መድረክ እውን ይካየድ ስለ ዘሎ ከምዚ ዝኣመሰለ ዘተታት እዚ ናይ ምጥርናፋት መስራሓት ይካየድ ስለ ዘሎ ንዓና ዓብዪ ተስፋ ዝህብ እዩ እቲ ክቃለስ ዝግብኦ ኣካል ተጠኒፉ እውን ይቃለሰልና ኣሎ ካብ ሶሻል ሚድያ ወፂኡ ኣብ ከተምኡ ኮይኑ እውን ናይ መንእስያት ኮይኑ እውን ኣብ ስራሓት ይሰርሕ ስለ ዘሎ ነቶም ብከምኡ ጥርናፈ ካብኡ ካልእ ፍልይ ዝበለ ጥርናፈ ዘለና እውን ዓብ ዕድል እዩ ስለዚ እዚ ኩሉ እናተሓጋገዘ እንተኸይዱ ናይ ብሓቂ እዚ ቃልሲ እዚ ዘይሓፀረሉ ምክንያት የለን ኤጌን ሕጂ እውን ተስፋ ህዝቢ ኤርትራ ካብ ተቃዋሚ እዩ ካብ ዝኾነ ኣካል ኣይኮነን ካብ ኣሜሪካ ኣይኮነን ካብ ኣውሮጳ ኣይኮነን ካብ ማሕበራዊ ካብ ማሕበረሰብ ዓለም ኣይኮነን ካብ ጎራብቱ እውን ኣይኮነን ካብ ህዝቢ ኤርትራ ከም ሕጂ እውን በዓል እዩ ሓይሊ እዩ ነፃነት ረኺቡ ሕጂ ከዓ ሓርነቱ ክጭብጥ በዓል እዩ ክገብሮ ዘለዎ እዚ ኩሉ ዘድሊ ዝምድናዊ ምትሕጋዝ እናገበርካ ማለት እዩ ኣብ ቦትኡ ሓልዩ እቲ መሪሕ ቃልሲ ግን ሓላፍነት ወሲ ዘለዎ ግን ፅባሕ ንጎ ከዓ ነቲ ህዝቢ ኣብቲ ዝግብኦ ከብፅሑ ዝኽእል ግን እቲ ተቃዋሚ ውድብ ምክንያቱ ዛስዋይካ ኤርትራውያን ንብሃል ዛስዋይካ ኤርትራውያን ተቃወምቲ ንብሃል ኣሽንኳይ ዶ ኣብ ናይ ተቃዋሚ ዊዝን ኢቭን ሓደ ሃገር ኮይኑ እውን እኮ እተን ኦፖዚሽን ፓርቲስ እየን ነቲ ህዝቢ ተስፋ ዝኾኑ ኣንፃርኖ እስኻስ 4 ዓመት 5 ዓመት ፅቡቅ ኣይመሓደርካና ከም ደለና ይኮንና እዮም ካልእ ፖሊሲ ዘለዎ ኢና ንደሊ ናይ ሌፍት ናይ ራይት ናይ ሰንተር ራይት ሰንተር ሌፍት እንዳተባሃላ ይቀያይራ ማለት እዩ ስለዚ ካልእ ምርጫታት ይግበር ማለት ንሕና ግደ ክንዮ ፖለቲካ ክንዮ ኣውቶሪታርያኒዝም ናይ ህላዌ ሕቶ እዩ ናይ መፃኤና ሕቶ እዩ ከም ኤርትራውያን ንህሉ ዶ ንህሉ ሕቶ እዩ ኮይንና ዘሎ እዚ ፅቡቅ ጌርና ንፈልጦ ኢና
ንቡር ናይ ምንባርን ናይ ምንባርን ሕቶ ይኮይና ዘሎ ኣብ ከምዚ እዋን ተቃዋምቲ ሓይልታት ማለት ተቃዋማይ ምዃን ማለት መድህን ህዝቢ ምዃን ማለት እዩ ተቃዋማይ ምዃን ማለት መድሕን ናይቶም ዓሰርተታት ኣሽሓት ዝጠፍኡ ካብ 4ታት 50ታት ምእንቲ ኤርትራ ኢሎም ሂወቶም ዝኸፈሉን ከፊሎም ዝኸዱን ድሓር እውን ኣብ ገድሊ ብዙሕ መስዋዕቲ ዝተኸፍለን ብድሕሪ እውን እንተኾነ ኣብ ጎዳጉዲታት ልዕሊ 300 እስር ቤታት ናይ ህግደፍ ዓሰርተታት ኣሽሓት ዘለው እስራትና ንዖም እናዘከርና እዚ ዝጠፍእ ዘሎ መንእሰይ ኣብ ባሕርን ኣብ ሲናይን ኣብ ሜዲተራንያን ኩሉ ውፅኢት ናይ ተቃዋማይ ሓይልታት ኣብ ኤርትራ ፌል ምግባሩ ምዃኑ ንፈልጥ ንክእል ሕጂ እውን ንሕና ኣብ ስደት ክንዲታት 1 ሚልዮን ዝኾነ ልዕሊ 1 ሚልዮን ዝኾነ ህዝቢ ኤርትራ ኣብ ስደት ዘሎ this is unprecedented ካብ 5 ሚልዮን ዘይኮነ ህዝቢ ልዕሊ 1 ሚልዮን ኣብ ስደት ክነብር እንከሎ እሞ ከዓ እንታይ ዓይነት ኣነባብራ ነብር ከም ዘሎ ከዓ ቤት ትምህርቲ ረኺቡ ኣብ ቤት ትምህርቲ ፀጊቡ ኣይ ዝሓሸ ስራሕ ረኺቡ ከቢድ ናይ ኤርትራ ነገር ኣዝዩ ከቢድ ስለዚ እቲ ሓላፍነት ናይ ደንበ ተቃውሞ ፍትሒ ናይ ምምፃእ ኣዝዩ ልዑል ዕዙዝን ልዑልን እዋናውን እዩ ማለት እዩ ነዚ ክገብር ከዓ መጀመርያ ክገብራ ዘሎ ኣንነቱ ግዲሉ መጀመርያ ከተጥፍእ ዘላ እዩ ኣነ ውድበይ ንሕና ትባል ኣተሓሳስባ ከም ማንም ክርሕቕ ንሕና ኤርትራ ህዝብና ቀዳሞት መፅእ ከምዚ ዓይነታት ኣተሓሳስባታት ንድሕሪ ሃኒፅና ኩሉ ሓፂር ቀሊል ወይ ከዓ ይከኣል ስለዚ ንኸምዚ ልፍንቲ ድልው ኣሎ ኢልና ንኣምን ካብ ልፍንትን ካብ ልፍትን ላዕሊ ከዓ ኣብቶም ፖለቲካውያን ሓይልታት ኤርትራ ይኹኑ ኣብቶም ዝተፈላለዩ ኣብዚ እውን ዘይዓደምናዮም ዘሎ መዓንቲ ዘይረኣናዮም ዘለና ተቃለስቲ ሓይልታት ናይ መንእስያት ይኹኑ ናይ ዝተፈላለዩ ከምኡውን ድልውነት ኣሎ ኢልና ንኣምን ምክንያቱ ንሓደ ዕላማ ንቃለ ስለ ዘለና እዚ ከዓ ስርዓት ንምእላይ ፍትሓዊ ስርዓት ኣብ ኤርትራ ምትካል ዝብል ስለ ዘለና እቲ ግዜ ክንጥቀመሉ ከለካን ከለኻን እሞ እንዳተጠቀምናሉ ንዞም ኣብዚ እዋን እዚኣ ክንሰርሕ ተስፋ ግብር ማለት እዩ ይቐኒለይ ድሕራና እያ David, unmute yourself. Okay, thank you, John. Thank you. Gazai ta gadda sit natbi ti lifinti gana bisafah nagar nay misgar kab misrah tatawkam zay bala gana rakbatu alams politika hailtatun kali shanaqatun yotsal mahlawi which is positive bahala yaboganay مغتصال قريبنا أنا first part خنود. Can I interject? توم إيدكم عافية. Can I interject, David? مزخاخري أكايدي. Can I interject? من. مزخاخري أكايدي. حسب عدلك بكاي. توم إيدكم عافية بالكم زلهم كسبب بتخال أي part مسجر أداؤكم توردكم تبوا. قريبنا هنا. أقرب عرفنا أنا second part. No, مزز تحاجي. I need a few minutes. أمانيل قبل فنتي. حتى. أو كذا يكتب كده لي. لا حتى كنا دي. Please حتى. أو كذا. مزخاخري أكايلي قبعي. أنت. باناليست كلها هنا قد يصبي يزلهم ما تأكل هنا بقى أنا ها كابتنا اللي فنتسي 4 سبع يمكن تبعي من يرمون من حاولنا جزات راح تقدموا زارة زلود محتي سعادي ولا جزاهم من سلي خلي أبانا حد سبي يزغرب بليس أمانيل إذا حرايك تزارب نتنا ودبات الفنتسي 4 سب خاطر زارب زلا خمو كوها الفنتي يو جلوبال ياكل زي كونه الفنتي يو تعدموا لازم بنا جلوبال ياكل زي كون كايدنتيفاي كتغورو زلكا بزعبا الفنتي وكيل ما تسمع زلا حو جزاي كمنا الفنتي وكيل ديالك تسوع كايو صدرات كزاي كمنا الفنتي ريبريزنتاتيف زارب زلبزي وقت عندما هلا خاجن كمنا جلوبال غير ريبريزنتاتيف كاتسو اصل زلا خاسي نسخه قرب
كمان خطر مع مسخبروت ثانك يو أقدمنا فلتنا هنا من تاي جزء أبز خمسة الله ثلاثة أو بزح دوات تزلنا مثلا كاب حجيني يوها تجاجي النهر نيرة ناي لفنتي وكيلو من صوبزي ndagana يرى الله thank you حتى ويري تخطبوا تدلي عبد سكند السيد سلازة هنا أداوكم توردكم حجي تبوي next حتى أنا بحاول حرية of course بدعوة من قصة بسدد إنه يحزب على مقلتي بكانها بزح جزيون بتصحف سلازة زرقحي I think مبزحتنا قربها فلت لنا ولا زملس كان تهونا جن أنا بوجنا كلت كونسرن ويكاسلست كونسرن اللي أنا هو الغل حنتي تا legitimacy حتى نايتي سدت قوم من قصيو تخلى political issue كم تقانتي أب فحسب له نجار سلا زلنا أب حدا كنمت زيك أب زيك قالنا اللي جزينا حوار من قصة خنا قوم يقالدو زبل حتى سالساي تي أبز جزية زدلي من الوقت زي أبز قداي زيادة تذكر كهت زارة زدلي أبز جزية زي مستي زقات من نازلو كنتات بوجن تقاومه انتهينا هنقبرنا خال برقت حجة أنا كتصبعك لأني تفتفنا حجينا حوار مرهنا تنقوم نخلينا وينا جزاوي وي من قستاب سدات ونقوم يخلي يزول تثبيتات يبلين أنا قن بأدهوك ملكة نزا حجي زلو خناتات كونفرونت المقبار في اللاب دبلوماسيا وشنغات أدلاين تفتات المكياد زكال انتاي كقبري كال أبزياتو كركات قل حبريتا تاب كان تبو بزيح كان يلي بصعي داويت حبريتا كو بزيح بلين جن كاب ترخا ما دسي كساع كندي تسرعت قناي مخانو هذا قال أي دما خاب سايكولوجي نعوض زي كأرنا قل سبات أمبيشن سلزلهم زبل سنة مراوز خوني نتبي إيه سنة أنا زبل زلخو perfect زخوني لفنتي تنفتر لومي perfect زخوني لفنتي تنفتر نتزل له سرعات بخميو زودقو زتكو زبل حتو يلعل السلو ما خصاح حجي ترميدو زلو دارقع أسرع عمت مالتي رود ماب غيركا بز رود ماب زدما مستقاقر منغستي فتيركا زبليو اتي ناي استراتيجي حتوغن بسلاماوي تحسب التليخا تقاليسكا بسلاماوي بروباغاندا غيركا اتوشت زلو هزبنا سميعوكا نسرعات كيركايو اتتمكرو زرئتايو اتوشت سلطان زحازي نعاها نتي تقالو صلو زلوخا ديمقراسيا والتحساسبا ختكبر عدل كبكادي زبل حتو ايو تمكرو بقمت كأتيو نصانت مسوسة إيرترا اتنودبات تعديمان دين تواسينان دين عمشاي مسرع تباهيلان دين نابل كاخت قصل تخيلها حجي خي أوشتن دحر سلطان تتحيزو مسيكا خطوة لادر كم تيز دلي نختبل قبلو خادم
እቲ ፖለቲካዊ ግምት ዘለኹ 99 ክኾን ክእል ዝግምት እዚ አይ ስልጣን ሒዝና እንዲና ዘለና ነቶም ዘየሸግሩና ዘየዕንቁፉና በብ ግሩፖ በብ ዘድልዩና ውድባት ከነእቱ ኢና ተተረፈ ግን ከምቲ ቅድም ከይተኣትዉ ሃገር ዝበልናዮም ከነትርፎም ኢና ዝብል እውን ክህሉ ክእል እዩ ማለት እዩ እቶም ብብረት ፐርፌክት ዝኾነ ልፍንቲ ብብረት ተቃሊስና ከነውፅኦም ኢና ዝብል ድማ ካብ ሕጂ ኣይ ሰራዊት ተፈጢሩለይሲ ነቲ ኣብ ውሽጢ ተሰሪዑ ዘሎ ምስ ኣብ ኣዲስ ኣበባ ዘሎ ስርዓት ውግእ ክጋጠም ዝሰናዳእ ዘሎ ሓይልስ የኣይ ብሕጂ ሓይሊ ፈጢርና ብኩሉ ኣገባብ ዝብል ስትራቴጂ ሒዝና ከነውድቆ ዘይከውን ነገር እዩ ስለዚ እቲ ሕቶ እንታይ እዩ ፐርፌክት ዝኾነ ልፍንቲ ምስ ፈጠርካ what is the next step ዝብል ሕቶ እዩ እቲ ዝመፅእ ስጉምቲ እንታይ እዩ በዚ ሕጂ ክገልፆ ፀናሕኩ ምእንቲ ንድሎም ምሸት ዝረባ ከይነሓና እቲ ነዚ መንግስቲ እዚ ከውድቕ ዝኽእል መንግስቲ ብስደት ምስ ተፈጥረ ጥራይ እዩ ስለምንታይ መንግስቲ ብስደት ምስ ተፈጥረ ወላ እቲ ውሽጢ ዘሎ ህዝቢ ሽዑ እዩ ዝስለፍ ስለምንታይ ርኢቱ ብዛዕባ እቲ ኣብ ውሽጢ ኤርትራ ዘሎ መንግስቲ ፍሉጥ ስለ ዝኾነ ኣእዳውን ኣእጋሩን ስለ ዝተኣስረ ዝኣንበር እዩ መንግስቲ ብስደት ምስ ተፈጥረ ግን ሽዑ እዩ ኣብ ውሽጢ እቲ ሬቮሉሽን ንፅበዮ ዘለና ክፍጠር ዝኽእል እቲ ሰራዊት እውን ክንቀሳቀስ ዝኽእል እዚ ሕቶ እዚ ናይ ስትራቴጂ ሕቶ እሞ በዚ ደረጃ እዚ ተተዛረብና ይሓይሽ ባህላ እዩ ኦኬ ግዜ ይወስድ እዩ ሕጂ ንምሳሌ ርእቶኻ ኣቕሪብካ እንዲኻ ብፃይ ዳዊት ሓቅኻ ኢኻ መንግስቲ ብስደት ተኺልካስ ብሕጂ ግዜ ክህልወካ ድዩ ዝብል ክለዓል ክእል እዩ ኣብ ግምት ከኣቱ ዘለዎ እንታይ እዩ ክሳዕ ሕጂ ኤርትራዊ ኣብ ስደት ዘሎ በብዓዱ ተሰሪዑ እዩ ነዚ ዘይንፈልጥ እንተኮይንና ይንከታተልን ኢና ዘለና ማለት እዩ ዘይተሰለፈ ሰብ ድማ ዘየሎ ከይመስለኩም ኩሉ ተወዲቡ ብውድባት ጥራይ ዘይኮነ በብዓዱ ከዓ ተሰሪዑ ከም ዘሎ እዚ ክንፈልጥ ኣለና እቲ ስራሕ ናይ መንግስቲ ኣብ ስደት ኣብ ዝሓለፈ 2 ዓመት ተቐሪቡ እዩ እቲ ፖለቲካ ፕሮግራም ተቐሪቡ እዩ እቲ ኣይዲዮሎጂ ተቐሪቡ እዩ ሰባ ዓድታት ተሰሪዖም እዮም ኩለንተን ውድባት እታ ፐርፌክት ንብላ ዘለና መንግስቲ ልፍንቲ ናይ ውድባት the next step ንዓ መንግስቲ ብስደት ምፍጣር እዩ እምበር ሮድ ማፕን መሰጋገሪ መንግስትን ክኾን ኣይክእልን እዩ ስለምንታይ ስለዚ ከዓ እዩ ትርጉም ዘይህልዎ እቲ ፐርፌክት ልፍንቲ ንብሎ ስለዚ ከዓ እዩ 22 ዓመት ወሲዱ ርሑቅ ከይከድና ይኣክል መፅኡ ነታ ኔክስት ስቴፕ ኣይወሰዳን ብሓፂሩ ከመይ ጌርና ብሃገር ንኣቱ ትብል እያ ንርእሱ ሕጂ ኣብተን ውድባት ዝነበሮ ተመልሹ ይኣክል ንርእሱ ኣብ ልፍንታ ኣትዩ ታሪክ ከም ዘምህረና ናይ ኤግዛይል ናይ ስደት ፖለቲካ ካብ ንበዓል ግዜ ሩስያ ንበዓል ሌኒን ጀሚርካ ኣማእታት ውድባት እየን ዝፍጠራ ከምዚ ሕጂ ናና ናይ ካልኦት እውን ኣፅኒዕኩም ትኾንኩም ኣብ ውሽጢ ኣርም ስትራግል ዝግበር ተኮይኑ ግን ብዙሓት ኣይክኾናን እየን ቻንጋይ ሼክ ማውሰቱንግ እዩ ህዝባዊ ግንባር ተጋድሎ ሓርነት ኤርትራ እዩ እወ ስለዚ መንግስቲ ኣብ ስደት እታ ፐርፌክት መንግስቲ ብስደት ንብላ ከምዚ ምስ ገበርና ኢድ ንኢድ ተሓዚዝና ውሻል ኦቨርካም ኢልና እናደረፍና ዝፍጠር መንግስቲ ብስደት ከም ዘየሎ ትረድኡ this is politics this is history እቶም ኩላና ተመክሮ ኣሎና ቁሩብ ምህሮ ኣሎና ንብል ሰባት ክንበፅሖ ዝግባአና ንፅቢ እዩ ኣብዚ ነጥቢ እዚ ክበፅሕ ተዘይክኢልና ነዚ ህዝቢ ኤርትራ ዳኣ ስለምንታይ ኢና ንቃረሰሉ ዘሎና ኣምቢሽን ፅባሕ ክንመርሕ ስለ ዘሎና
استوديو اوه ققلينا خنمرح نخيلنا نبلنا ምእንቲ ዓዊሎም እወ ኣነ እውን ክመርሕ ክእል እየ ክብል ስለምንታይ ናይ ዴሞክራሲ ጉዳይ እቲ ክመርሕ ክእል ዝብል ዓዊሉ ኣነ ክመርሕ ክብል ኣለዎ ብበትሩ ይኮነን ግን ዝመርሕ ብሓሳባቱን ብሳክ ዘካየዶ ቃልሱን ብድሕሪ ሕጂ ክዕውቶም ዝኽእሉ ነጥብታትን እዩ ዝመርሕ እምበር ሰብ ኣምቢሽን ከይህሎ ከነጃጅዎ ኣይግባእን እዩ እወ ኣነ ክመርሕ ዝደሊ እወ ኣነ የኸብፅሐኩም ዝኽእል ምስ ብፆተይ ኣብ ኤርትራ ባህላየ ኣብዚ ዝሓብየኒ ዘሎ ሰብ እንተሎ ይፈትነኒ ይብል ስለምንታይ ቃልሲ ከምኡ እዩ እምበር ኣይሲ ሕጂ ወዲ 80 ኮይነ ፕሬዚደንት ክኾነ ይቃረስ መስለኩም ግን ክንዲ ቆፎ ዝኸውን ተመክሮን ሓንጎልን ሒዘ ኢደይ ኣይትእሰሩ ንብለኩም ኣለኹ ስለዚ ኸያ ኩሉ ሳዕ ክመርሕ እየ ዝብለኩም ዘለኹ በዚ ሕጂ ትብልዎ ዘለኹም ድማ ልፍንቲ ብስደት 22 ዓመት ተፈቲኑ 22 ዓመት ፈሽሉ ንሓፂር ግዜ 2002 ሰለስተ መንግስትታት ደጊፈናና መንግስቲ ብስደት ክንዕወት ቁርብ ተሪፉና ነይሩ እቲ ናይ ውሽጥና ምስሓብ ንበሎ ዝሓነ ግን ፈሪሱ ነዚ ዕላማ እዚ እንደገና ንመልሶ ዓድና ንእተው ብለኩም ኣለኹ ሎሚ ንነፍሰይ ወኪለ ጥራይ ዝዘረብ ዘለኹ ንውድብ ኣይኮንኩን ዝውክል ዘለኹ ከምኡ እውን እቲ ሲቪል መርሃ ስትራቴጂ ዓዲ ዝብል መርሃ ዓዲ ዝብል ወኪለ ኣይኮንኩን ዝዘረብ ዘለኹ ብዙሕ የቐኒየለይ ብፃይ ዳዊት ዘረባይ ውሑድ እዩ ዝብሎ ዘለኹ ዘረባ ግን ኣብ ግምት ኣእትዎ ህዝቢ ኤርትራ ይሰምዓኩም እዩ ዘሎ መብዙሕቲ ድማ ሕሩይ ሓቁ እዩ ዝብል ዘሎ ፍለጥዎ እዚ ብዙሕ የቐኒየለይ Thank you. ሕጂ እንታ መገዲ መንግስቲ ብስደት እያ ትብለና ዘለኻ ስለኒ ካልእ መገዲ የብልኩምን ስለምንታይ ነጊረካ እታ ፐርፌክት ዝኾነት ልፍንቲ ፋልሶ ልፍንቲ እያ ፋልሶ ልፍንቲ እያ ስለምንታይ መወዳእታ ሮድ ማፕን መስተጋገሪ መንግስትን እያ ኣብ ኢትካ ዘየሎ ነገር ቫክወስ ባዶ اوكي قرم هراي ناي مودعتا حتونا هجي بهابت قرقس خيدي بحري غرب كنا عرفينا لحارنا حتون ريتون كنت سقرينا نتعقستهم عزي دمسقن هابت قرقس ذا انا حريتا لجيتماسي اي غلطان لجيتماسي كما لجيتماسي ناي منتاين اي جزء ناي منجست بسدت مالت كادي لجيتماسي كان راقص بالنيرو لجيتماسي كماي يقلصلنا انت تخايل امسكن كل اب حتون ملسن كناتون دينا وقت العلاج راح يسكا صنع داويد زحاتك حتى كوي انا انا بروح هيك منياتو زي تمرت كيغبرناس كمي غيرنا مساغر منجست نقبر بالحط حيت كان يركا لذي اغنى يملسان زي عمر ساعه انت تسوى قرب تعقس هذا خطا حطتاتكم كله تعتوا تغليهم just last question about تقرقس كيدنا how تقرقس ابقى لقل خرنعات ولاون قلقل شنخات ابزي زي مستزلو حدقنيا خنتات اساسره بوحدو ابتي دبلوماسيا وشنخات بحبر اي منقسقاس عدلات نمخفات وصل قلقل سكمتات الله ولا عاولنا نزاربلو ام نخل درجات زي بصحيح بوغنكا بزهجي زلنا يا خنتات بزيكاتي عبي دليتاتنا امنتاتنا كم تقاومتي بحبر تقاليسنا نازي بإثيوبيا زلعل دلو ناي كيح بحر حتو ناي وق مخفات كنتات انتاي كنقبر نغل
قدنا يكون كسابنا حوار مريحنا تقوم كنت صبا مثلني أبزي جزازي اتليست بتصور زلا جواب بحوار كنسرح له النخل مقدي قالو دو بوغن كاتريو نغر تليف زي قرب حواريتا تاكنات كم زحور زغير زولو تهوي مثلني انا نابزلهم مشيت بانل كاتخلو مولبات في بومبر نايزا كاديت اكلت ان اين وران سلازي بتاوا هو من إلنا لأتنايو سو ياكي كلالي بومبرا أي رسالة زغن كل نجاراتنا جزياوي زي زل اللي حتو أنا كلون نزغل حبريتا كابتن ودبات كلون زغل حبريتا حيش يكونن سو ساتن وانت تساتفوتي ملسي أدلاي خويني رايني قدم إلى جناب زي من قصة بسدات كبداتو مستي زلنا يوهاو أي غيدين يزبل امنت أبدا سلاتي تأكل هنا له ناتي ريتو راح يكون لحد بزح جزيت كسرح انت زخ أريقو ولا تناي ودبات تصفى مزحجي وصوص ذلو قالسي زي لفنتي سندو انتاي بتخكل حجي حاو جزاء انت الزارب سندادا خمادة ماشيو ويس نحيله كرئي تصفى قبر ولا تمليسو مستم مسارع تكرئو تان نتي بوليتيكانا إرترا حقا زبخو نزناي تقومو كايدا تنكالوتون سازي شكرنا ناي حجيو تنودباتون كنزي وان زبلز نورد يكونا تنودبات حج زلو بايتا ناب كمرحلو زغلا درجة زبصح زبصح زلو أبوتون هالو نعوز سعد يلو أبوتون هالو نتزد اللزلو لو تي يملس يلو تاكزيها مقنان زي يدليا خصوص كاب تخون لولا ونتز بيرترا ولا لولا ونتاقرو عمتات حليفايا سلازس أبزي تنودبات تبايتا أبتي زيت ودب زلو ساو حجي مو ناب انكو دب زلو زلو بايتا تعت مخانو يكل ردو زلو سزس بعلو بولك درجة زلو بايتاتات كمي كي مزمزي غل سو حبيروها قراو حيلو كسرحي غل ودبات من هالوا أبرئسيان ون تزلو عقور حيلي كساب الساينتست زلو محبر سبي زي إرترا ومحبر سباب سدات زبايتازي كمعبل أدل كركب يقبا مبارنا بتا حتى ناي بحري تبيجي بياخ مصزغ الحقيقان تاي مس عقمنا التأساسري كل عدو تي كاب إرترا زلو عقمي وتادراو تنحي كون لعلي سرع زغل نقر يكون مستقلو قال كحما زغل حتى زغل نقر وين أبصب تقايون حيلي قد تم زغل كبال كلوهن نايمان حيلي زبال نقر زحتى جيو أو إرتراز اللي حيلسي زحتى درجة زلو يو كم منقستي سلازي بودا رجا كلو ناتي خصوص زلنا يو كنتات نزخانة قلوب قوون زي إرتراوي بايتا أبزي تن مترنا فاز قبل زلوا ودبات هنا سيفيك تكالات حيلان كبرات حبيرا سرحة نزخلا بايتاون
كريئة وتزخونه سازي جزياو زخونه كم تزبل كايو جزياو زخونه أمرار حاون دعك صراحة يخلان كفتن زلو ناقر يخون تي قد ما السجن أبتي هقرا حيلي كل بزغونة أمرار حا مزل صح كم زي سلاتي تأكلت بلو مالتيو والكدرجة زتودبن زي تودبن ون زساتو فو مقابا يا غيركا مرارو يسرع طلع عقمتاتو يلعقل تي زدل مخته كقبر عدل يركب زازي تي وشطاوي خناتاتنا يو كل شعب كسرع زغال أنا تا سلاتي تأكلون يكون متبابعتي السلاتي بوليتيكاو دب أبلا يكون كون أبزخونه بوليتيكاو محبرون أبزخونه أبز جزيزي اللو يكون كون قاليو زدكم أنا يكلم سنة سيفيك تكالات كله يخل which actively زي اللي كله نسون زسرحنا نقرات حيوان سلازي زي ترانا فعلنا صندوقات يخيدالو زبال زلو سوسنات نايزي جزي كرئي ودرجة قربنات كله توانا عمل سجن بقبايو زبس حلو وي كونفرنس تودبن زي تودبن عقمو كما يجيرو كبارات إخل زلو مثلا نتملسي زون هتفت بمهلاو I think أبزي كحصر ምናልባት ካብ ኣባላት ናይዛ ሰላጢት ኣካል ዝያዳ ከብሩ ዝኽእሉ ክህልው ክእሉ ተዓደም ካለ ይፅልዎ ነይሩ ተቐኒለ ዳዊት ናባኸ ካብታ 2 ሰዓት ዝበልናያ ግዜ ሓሊፍና ኢና ሕጂ 5 ዕረፍቲ ብድሕሪኡ ነፃ ናይ ምሕታትን ርእቶ ናይ ምሃብን ዕድል ክንከፍት ኢና እዚ ጆን 5 ዕረፍቲ ኣራይ እሞ ኣብ ፌስቡክ ዘለኹም ይኹን ኣብ ገዛ ኣገደስቲ ሕቶታት ወይ ርእቶ እንድሕር ኣለኩም ተዳሊኹም ፅንሑ ኣነፅር ኣቢልኩም ኣቕርብዎ ክሳብ ንምለስ መዛ ትስዕብ ደርፊ ክገድፈኩም እየ ኩልኹም ሚት ግበርዎ ብዘይካ ተኣሽሙ ትኸይድ ዘላ ቴንኪዩ ጆ ሙዚቃ ትገብረሎም ድኻ